أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب في تقديم وتأخير بعض المناسك. بۇ بىر بابتۇر. ھەج پائالىيەتلىرىنىڭكى بەزىسىنى بەزىسىگە، يەنى ئىلگىرى قىلسا مانا قانداق بولىدۇ؟ ئىلگىرى ۋە كېيىن قىلىپ قالسا مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ھەج پائالىيەتلىرىنىڭكى ئۆزىنى يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، مانا ئاشۇنداق تەرتىپ بىلەن قىلىش كېرەك. شۇنداق تەرتىپ بىلەن قىلىش. ئەمدى بۇ ھېلىقى ئېھرام باغلاش، ئۇنىڭدىن كېيىن تاۋاپ قىلىش، ئۇنىڭدىن كېيىن سەئيى قىلىش دېگەندەك بۇنداق پائالىيەتلەر زادى ئىلگىرى تەقدىم، بىر-بىرسىدىن ئىلگىرى قىلىش ئۇ ۋاجىپ، ئەمدى ئۇنىڭ تەرتىپى ھېچقانداق بىر ئىش بولمايدۇ ئەمدى. بولۇپمۇ مۇشۇ 10-كۈندىكى پائالىيەت بار. 10-كۈندىكى پائالىيەتنىڭكى ئۆزىدە، مانا بۇ مىنا، مۇزدەلىپىدىن مىناغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىرىنچى قىلىدىغان ئىش شەيتانغا تاش ئېتىش. ئۇنىڭدىن كېيىن قۇربانلىق قىلىش. ئۇنىڭدىن كېيىن بېشىنى چۈشۈرۈش. ئۇنىڭدىن كېيىن تاۋاپ ئىپازەت قىلىش. مۇشۇ تۆت دانە پائالىيەت بار. مۇشۇ تۆت دانە پائالىيەتنىڭكى ئۆزىدە ئىلگىرى كېيىن قىلىپ قالسا بۇ قانداق بولىدۇ؟ بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئاساسەن ئىلگىرى ۋە كېيىن قىلىش دېگەن مۇشۇ 10-كۈندىكى، مۇزدەلىپە يېنىپ كەلگەندىكى شۇ 10-كۈننىڭ ئىچىدە قىلغان تۆت دانە پائالىيەت بار. تۆت دانە ئىش مانا مۇشۇنىڭ ئۈستىدە دېيىلىدۇ. مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مۇشۇ تەرتىپ بىلەن قىلىشنىڭكى ئۆزى ۋاجىپ. يەنى شۇ 10-كۈنى مۇزدەلىپىدە كەلگەندىن كېيىن ئۇتتۇلا. كېپلا ھېلىقى جەمرەتۇل ئەقەبە دېگەن بىرىنچى شەيتانغا تاش ئېتىش. ئىككىنچى، ئۈچىنچىگە ئۇنىڭغا ئاتمايمىز، ئۇنىڭغا ئىككىنچى، ئۈچىنچى كۈنى ئېتىشىمىز، ئۇ چاغنى بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى دەپ مۇنداق نېمە قىلىنىدۇ. ئەمما بىرىنچى كۈندىكى ئۆزىدە بىرىنچى شەيتانغا ئېتىشىمىز، ئۇنىڭدىن كېيىن قۇربانلىق قىلىشىمىز، ئۇنىڭدىن كېيىن بېشىمىزنى چۈشۈرۈشىمىز ياكى ئايال بولسا قىسقارتىشىمىز ياكى ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ھەرەمگە كىرىپ تاۋاپ ئىپازەتنى قىلىشىمىز مۇشۇ تەرتىپكە ئاساسەن ۋاجىپ بولىدۇ. ئەگەر بىر ئادەم ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئىلگىرى كېيىن قىلىپ قالسا، مەسىلەن، شەيتانغا تاش ئاتقاندىن كېيىن ئۇ ئادەم قۇربانلىق قىپتۇ. ياكى يەنى ئۇ ئادەم شۇ كۈننىڭكى ئۆزىدە ئىپازەت، يەنى قىلىپ ياكى باشتا قۇربانلىق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن باشىنى چۈشۈرۈپتۇ. ياكى تاۋاپ ئىپازەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بېشىنى چۈشۈرۈپ ياكى قۇربانلىق قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئىلگىرى كېيىن قىلغان بولۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى بىر قۇربانلىق، يەنى بىر قان قىلىش ۋاجىپ بولىدۇ دەيمىز. ئەمدى قالغان مەزھەپتىكى ئۆلىمالىرىمىز ئۇنداق دېمەيدۇ. ئۇنداق دېمەي، بۇ تەرتىپ بىلەن قىلىش سۈننەت. ئەگەر ئۇ تەرتىپ بىلەن بولماي، مەسىلەن، شەيتان تاش ئاتقاندىن كېيىن ئۇ ئادەم ئاپ بېرىپلا ياكى تاۋاپ ئىپازەت قىپتۇ، ئۇنىڭدىن كېيىن قۇربانلىق يا بېشىنى چۈشۈرۈپتۇ، ياكى تاۋاپ ئىپازەت ياكى شەيتان تاش ئاتقاندىن كېيىن بېشىنى چۈشۈرۈپتۇ، ئۇنىڭدىن كېيىن قۇربانلىق قىپتۇ دېگەنلىكىگە مۇشۇنداق بولۇپ قالسا، ھېچقانداق بولمايدۇ، بۇ بىر سۈننەت دەيدۇ ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىدىكى ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ مۇشۇ توغرىدا ئەمدى. مانا بىرىنچى پەسىل. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇرغان ئىدى ھەججەتۇل ۋىدادا مىنادا ئادەملەر ئۈچۈن تۇردى. ھالىتىكى سورايدۇ بۇ ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. مانا مىنادا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مىنادا تۇرغان ۋاقتى ئۆزىدە مەندىن مۇشۇ ھەج ئەھكاملىرىنى سورىسۇن دەپ، ئاشۇ مۇئەييەن بىر يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۇرغان. تۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر ئادەم كېلىدۇ. كېلىپ ئۇ ئادەم دەيدىكى، يا رەسۇلاللا، بىلمەپتىمەن. يەنى ھەجنىڭكى مۇشۇ تەرتىپ بىلەن قىلىشنى مەن بىلمەپتىمەن. باشتا جەمرەتۇل ئەقەبە، بىرىنچى شەيتانغا تاش ئېتىش يەتتە قاتار، ئۇنىڭدىن كېيىن مانا قۇربانلىق قىلىش، ئۇنىڭدىن كېيىن بېشىنى چۈشۈرۈش، ئۇنىڭدىن كېيىن تاۋاپ ئىپازەت قىلىش دېگەن بۇ ئىشنى مەن بىلمەپتىمەن. بىلمەي ئاندىن كېيىن قانداق قىپتىمەن؟ چۈشۈرۈپتىمەن شۇنىڭ ئالدىدىكى بوغۇزغا مەن. ئەسلى بوغۇزلاشنىڭكى ئۆزى، شۇنىڭ ئالدىدىكى مەن بوغۇزغا مەن. ئەسلى بوغۇزلاپ بولۇپ، ئاندىن كېيىن بېشىمنى چۈشۈرۈشۈم كېرەكتى. لېكىن باشنى مەن بوغۇزلاشتىن بۇرۇن قىلىپ قويۇپتىمەن، دېدى. دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، اذبح ولا حرج. سەن نېمە قىل، بوغۇزلا، ئۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق. بولۇۋەردى، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا يەنە بىر ئادەم مېنى كەلدى، كېلىپ دېدىكى، ۋاي بىلمەپتىمەن يا رەسۇلاللا، مۇشۇنداق تەرتىپ بىلەن قىلىش ئىشىنى. مۇشۇنى بىلمەيلا مەن، مانا بوغۇزلاپ قويۇپتىمەن، شۇنىڭكى ئالدىدىكى مەن شەيتانغا تاش ئاتقايمەن. مەن شەيتانغا تاش ئاتىشتىن بۇرۇنلا مۇزدەلىپىدىن كېلە-كەلمەي تۇرۇپ، ئالدى بىلەن بوغۇزلىۋېتىپ، قۇربانلىقنى ئاندىن كېيىن مەن ئۆزۈم ھەيدەپ كەلگەن. ئۇنىڭدىن كېيىن مەن شەيتانغا تاش ئېتىپتىمەن، دېدى. دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ارم ولا حرج. بۇنىڭدىن ھېچقانداق نېمە يوق، ئات. ئۇ چاغنىڭ ئۆزىدە شەيتانغا تاش ئاتقان ئىشنى قىلىۋېرىپسەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن، ھازىر ئۇنىڭدىن كېيىن، قۇربانلىق قىلىپ بولغاندىن كېيىن ئاتساڭمۇ بولۇۋېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق چاتاق يوق، دېدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ھېچقانداق بىر نەرسىدىنكى ئىلگىرى قىلىندى ۋە كېيىن قىلىندى. شۇ كۈندىكى تۆت دانە پائالىيەتنىڭكىنى ئىلگىرى ياكى كېيىن قىلىپ قويۇپتىمەن دېگەن ئىشقا سورالمىدى. پەقەتلا سورالسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، افعل ولا حرج دېدى. قىل، ھېچقانداق ئۇنىڭدا نېمە يوق، چاتاق يوق، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭغا قاراپ، ئەمدى يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىمنىڭكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا يەنە بىر ئادەم كېلىپ دېدىكى، ۋاي، چۈشۈرۈپ قويۇپتىمەن، شۇنىڭ ئالدىدىكى شەيتانغا تاش ئاتقايمەن. مانا شەيتانغا تاش ئېتىشتىن، يەنى جەمرەتۇل ئەقەبەدىن ئىبارەت بولغان 10-كۈنى، يەنى بىرىنچى شەيتانغا تاش ئېتىپ، ئىككىنچى، ئۈچىنچىگە ئاتمايتتۇق يەنى. شۇ بىرىنچى قېتىم كۈنى مەن شەيتانغا تاش ئېتىشتىن بۇرۇنلا مۇزدەلىپىدىن ئاشۇ مىناغا كېلىپ بولغۇچە ئارىلىقتا چېچىمنى چۈشۈرۈۋېتىپتىمەن، دېدى. دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئات، ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، چاتاق يوق. ئېتىۋەرسەڭ بولىدۇ، دېدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر ئادەم كېلىپ دېدىكى، مەن قايتىپتىمەن بەيتۇللاغا، مانا تاۋاپ ئىپازەت قىلىشقا. بەيتۇللاغا مەن تاۋاپ ئىپازەت قىپتىمەن. شۇنىڭ ئالدىدىكى تاش ئاتقايمەن. مانا شەيتانغا ئەسلى مۇزدەلىپىدە كېلىپلا، مىناغا كېلىپ، ئاشۇ جەمرەتۇل ئەقەبە، يەنى بىرىنچى چوڭ شەيتانغا تاش ئاتىتۇق. ئۇنداق قىلماستىلا، شۇ مۇزدەلىپىگە كېلىپ كەلگەن پېتىملا ھەرەمگە بېرىپلا تاۋاپ ئىپازەت قىلىۋېتىپتىمەن ئەمەسمۇ؟ دېدى. دېگەندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ارم ولا حرج. ئو، سەن نېمە قىل، ئېتىۋەر، ھېچقانداق چاتاق يوق. ھە، بوپتۇ ئاتقىنىڭ، دېدى. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدىلەر ئىبن ئابباس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سورىلىپتى، مانا نەھرى كۈنىدە مىنادا، مانا ھەجنىڭكى ئەھۋالىدىن، ئىلگىرى كېيىن قىلىپ قويغان ئىشلىرىدىن نېمە قىلىنىپتى، سورىلىپتى. سورالغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتىكى، مۇشۇ بىرسىنى ئىلگىرى قىپتىمەن، يەنە بىرسىنى مانداق قىپتىمەن دېسە، لا ھەرەج دەيتتى. شۇنىڭ بىلەن مانا تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يەنە بىر ئادەم سورىدى. سوراپ دېدىكى، رميت بعد ما أمسيت دەپتۇ ئەمدى. شەيتانغا تاش ئېتىپتىمەن. يەنى بىرىنچى شەيتانغا تاش ئېتىش جەمرە ئەقەبە. مانا بۇنى ئېتىپتىمەن. مانا كەچقۇرۇن قالغاندىن كېيىن. مانا كۈن ئولتۇرۇپ كەتكەندىن كېيىن. ياكى بولمايدۇ، شۇ ئەمسا، يۇمسى، ئىمسا دېگەن گەپنىڭكى ئۆزى كۈن ئولتۇرغاندىن كېيىنكى، نېمە، كۈن چۈشۈپ بولغاندىن كېيىن، ئاشۇ ناماشاملىق بولغان ئارىلىقنىڭكى ئۆزىنى مەسا دەيدۇ ئەمدى. ئەسلى ئۇ تاشنىڭكى ئۆزى، ئۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا شۇ كۈن چىققاندىن تارتىپ، ئاشۇ چۈشكۈچىلىك، يەنى بولغان ئارىلىق، مانا شۇ بىرىنچى كۈننىڭكى تاش ئېتىشنىڭ ۋاقتى. ئەمدى ئۇنداق قىلماي بۇ ئادەم قانداق قىپتۇ؟ ھېلىقى كۈن قارىلىغاندىن كېيىن، كۈن ئولتۇراي دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مەن شەيتانغا تاش ئېتىپتىمەن، يا رەسۇلاللا، دېدى. دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا ھەرەج، ئۇنى چاتاق يوق، دېدى. ئەمما ئىككىنچى بايرامنىڭكى بىرىنچى كۈنى ئۇ، ئىككىنچى كۈنى، ئۈچىنچى، تۆتىنچى كۈندىكى تاش ئېتىش كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تاش ئېتىشنىڭكى، شەيتاننىڭكى، ئۇنىڭكى ۋاقتى قايسى ۋاقىتتىن؟ مانا ئاشۇ پېشىندىن يېنىپ، كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىق مانا ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈندىكى شەيتانغا تاش ئاتىدىغان ۋاقتى شۇ، شۇ. بىرىنچى كۈندىكى ۋاقتى تاڭ ئاتتا شۇ، مۇزدەلىپىدە كېلىپ، كۈن چىققاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن ئاشۇ چۈش بولغۇچە ئارىلىق. يەنى بۇ توغرىلىق ئالدىنقى دەرستە مانا ھەدىسلەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغانلىق توغرىلىقتا، بۇنى دەپ ئۆتۈلدى. ئىككىنچى پەسىل. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، جەزمەن مەن تاۋاپ ئىپازەت قىپتىمەن، شۇنىڭ ئالدىدىكى چۈش كۆرگەنمەن. ئەسلى، نېمە، بەش چۈشۈرۈشنى مەن تاۋاپ ئىپازەت قىلىشتىن بۇرۇن قىلىتتىم. ئەمما بۇ ھېلىقى تاۋاپ ئىپازەت قىلىشتىن، مانا بېشىمنى چۈشۈرۈشتىن بۇرۇن تاۋاپ ئىپازەت قىلىپ، ئاندىن كېيىن بېشىمنى چۈشۈرۈپ قويۇپتىمەن، دېدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، چۈشۈر ياكى قەسىر قىل، ھېچقانداق چاتاق يوق بۇنىڭدا، دېدى، دەيدۇ. ۋە يەنە بىر ئادەم كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، مەن بوغۇزلاپتىمەن، شۇنىڭ ئالدىدىكى تاش ئاتقايمەن. مانا تاش ئاتىشتىن بۇرۇن مەن بوغۇزلاپ قويۇپتىمەن، دېدى. يۇقىرىقىدا بىلمەپتىمەن، بىلمەپتىمەن، دېدى. ما يۇقىرىقى ھەدىستە. مانىڭدا مەن ھېچقانداق گەپ قىلمايلا مۇشۇنداق قىلىپ قويۇپمەن، دېدى. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ارمي ۋەلا ھەرەج. ئات، ھېچقانداق چاتاق يوق، دېدى، دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئۇسامە ئىبن شەرىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئۇسامە، چىقتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ھەج قىلىپ چىقتىم. پەس بولغان ئىدى ئادەملەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ، كېلەتتى. يەنى بىر مەسىلە ئۈچۈن سوراش ئۈچۈن. مېنى سورىغۇچىدىن بارتتى. يا رەسۇلاللا، دەپ سورايدىغان ئادەمدىن بارتىكىن، مانا نېمە دەيتتى ئۇ ئادەم؟ سەئەيتۇ قەبلە ئەن ئەتۇفە. مانا مۇشۇنداق ئىشىم بولىدىكەن ئەمدى. مەن سەئي قىلىپ قويۇپتىمەن. يەنى سافا مەرۋىنىڭكى ئارىلىقىدا مانا سەئي قىپتىمەن. شۇنىڭ ئالدىدىكى تاۋاپ قىلغايمەن. تاۋاپ قىلىشتىن بۇرۇن مەن سەئي قىپتىمەن ئەمەسمۇ دەيدۇ ئەمدى. ئەسلى قائىدە بويىچە مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ھەج قىلىپ كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بىرىنچى قىلىدىغان ئىشى، ئەنە، يۇقىرىقى دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، مانا كەبىگە قىلىپ، ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئەنە، تاۋاپ قىلىدۇ. تاۋاپ قىلىپ، ئاشۇ ھەجەر ئەسۋەدتىن باشلاپ يەتتە قاتار تاۋاپ قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سەئينىچۇ ئاشتاقچۇ قىلىدىغان گەپ. ياكى كېيىن قىپتىمەن بىر شەينى ياكى ئىلگىرى قىپتىمەن بىر شەينى دەپ بىردە بىر ئادەم ئاشتاق سورىسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى، لا ھەرەجە. ئۇنىڭ ھېچقانداق چاتاق يوق، دەيتتى. مەگەر ئانداق بىر كىشىكى، مانا نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا قىردى بىر مۇسۇلماننىڭكى ئابرۇيىنى، ۋاھالبۇكى ئۇ نېمىدۇر، ئۇ زالىمدۇر. ئۆزى بىكار، بىكار بىر ئادەمنىڭكى ئابرۇيىنى تۆكۈپ، ئاشۇنداق خاتا، ھارام ئىشنى قىلىپ، ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆبە قىل يا بولماپتۇ دەپ مۇشۇنداق دەيتتى. مانا پەس ئاشۇ كىشىكى، مانا ھەرەج قىلغان شۇ كىشى شۇ، مانا ھېلەك بولغان كىشى شۇ. يەنى كىمكى بىر ئادەمنىڭكى ئابرۇي، ئىناۋىتىنى تۆكۈپ، قارا چاپلاپ، بۆھتان چاپلاپ، ئاشۇنداق ھاقارەت قىلىپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەمدە مانا چاتاق يوق بولماستىن، ئۇ ئادەم چاتاق بولغان بولۇپ، ئۇ ئادەم نېمە بولۇپ كەتتى؟ ئەنە ھېلەك بولۇپ كەتتى. ئۇ ئادەم مانا گۇناھ ئىشنى قىلىپ، ھەرەج ئىشنى قىلغان بولدى. مانا بۇ بەك ئېغىر. ئۇ كۈننىڭكى ئۆزىدە بىر ئادەم ئانى قىپتىمەن، بۇرۇن مانى قىپتىمەن، ئۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق. ئۇ گۇناھ بولمايدىغان ئىش. ئەمما گۇناھ دەپ سىلەر ئاشۇنى دەپ تۇرۇۋاتساڭلارمۇ، لېكىن ئەڭ گۇناھ خەقنىڭكى ئىناۋىتىنى تۆكۈش، گەپ توشۇش، سۇخەنچىلىك قىلىش، غەيۋەت قىلىش، مانا نامماملىق قىلىپ، مانا گەپنىڭكى ئانىدىن مانىغا توشۇش، قىلغان ئىشنىڭكى ئۆزىنى قىلمىدى، قىلمىغان ئىشنى قىلدى دەپ بۆھتان چاپلاپ، ئاشۇنداق ئىش قىلىۋاتقان، ئوبدان ئىش ھەرىكەتلەرنى قىلىۋاتقان ئادەمنىڭكى ئارقىسىدىن توختىماي بۆھتان چاپلاش. مانا بۇ ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ ئادەمنى ھېلاك قىلىۋاتىدىغان، مەن دۇنيادا مەن مۇسۇلمان دەپ، ئۇ ھايات يۈرسىمۇ، لېكىن ئۇ ئاخىرەتتە ھېلاك بولۇپ تۈگەشتى، دوزاخقا كىردى دېگەن گەپ نېمە قىلدى ئۇ ئادەم؟ تۈگەشتى دېگەن گەپ. مانا مۇشۇنداق بولىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەجنىڭكى پائالىيەتلىرىنىڭكى ئۈستىدە مانا ئىلگىرى كېيىن قىلىشنىڭكى ئۆزى ئەھۋال مۇشۇ. مانا بۇ زاھىر كۆرۈنۈشى. شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭكى بەزى قىسمى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەجدىكى پائالىيەتنىڭكى ئۆزىنى ئىلگىرىكى ۋە كېيىن قىلىپ قالسا ئۇقماستىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچنېمە بولمايدۇ. ئۇ تەرتىپلەر قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ ۋاجىپچۇ ئەمەس دەيدۇ مۇشۇ ھەدىسكە ئاساسەن. بەزى ئالىملىرىمىز بۇ ۋاجىپ. ئەنە بۇنداق بولغان بىلەن، ھەدىسنىڭكى ئۆزىدە مەن بىلمەپتىمەن دەپتۇ. بىلمەي مۇشۇنداق قىلىپ قويۇپتىمەن دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلمەستىن ئاشۇنداق قىلىپ قويسا چاتاق يوق. ئەمما بىلىپ تۇرۇپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسلەر بار، ھەمدە باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى كىتابلىرىدا. مانا شۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ھەجنىڭكى ئۆزىنى شۇ كۈننىڭكى ئۆزىدە ياكى ئۇ كۈندىن باشقا ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ھەجنىڭكى پائالىيىتى تەرتىپ بىلەن قىلىشنىڭكى ئۆزى مانا ۋاجىپ. ۋاجىپ بولغاندىن كېيىن بۇ ۋاجىپنىڭكى ئۆزىنى بۇ ئادەملەر ئۆزى ئاشۇنداق ئىلگىرى كېيىن قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىر قان قىلىش ۋاجىپ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى ئىمام باغۋى، ئۇنىڭدىن كېيىن مانا ئۈچىنچى پەسىلنى قويغان ئادەم ئىمام تەبرىزى. ئىمام تەبرىزى قاتارلىق مۇشۇ ئالىملارنىڭكى كۆپىنچىسى، يەنى مۇھەددىس ئالىم بولغاندىن كېيىن ھەم مەزھەپ ئېتىبارى بىلەن ئىمام شافىئىنىڭكى مەزھىپىنى ئاساس قىلىپ تۇتىدۇ ئەمدى. شۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن بۇلار ئاشۇنىڭغا قارىتا نېمىنى، ھەدىسنى نېمە قىلغان گەپ، كەلتۈرگەنچۇ گەپ ئەمدى. بىز ئەمدى نېمە مەسىلىنىڭكى ئۆزىدە فىقھىي ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ مەزھەپ ئېتىبارى بىلەن ئاشۇنداق قىلىمىز. بۇ يەردە دېگەنلىكنىڭ ئۆزى، ما ھەدىس ما يەردە تۇرسا، بىزنىڭ مەزھەپ مانداق دېگەنلىكنىڭ ئۆزىدىن بىز ھەدىسنىڭكى بويىچە ئەمەل قىلماستىن، ھەدىسنىڭ تۆپىگە چىقىۋالغانلىق ئىمام ئەزەم ياكى ئىمام ئەزەمنىڭ تەرىپىدە بولغان بىر قانچە مىليون كاتتا ئالىملار ئۇنداقچۇ دېگەنلىكچۇ ئەمەس. يەنى ئۇلارنىڭكىمۇ ئۇنداق دېگەنلىكى قۇرئانى كەرىم، ھەدىسى، يەنى باشقا ھەدىسلەرگە ئاساسەن شۇ ھۆكۈمنىچۇ چىقارغان گەپ. بۇ يەردە ھېچقانداق ئۆزىنىڭكى ئەركىن، يەنى ئۇ قۇرئان ھەدىستىن مۇستەقىل بولغان بىر پىكىرگە ئاساسەن دېگەنلىك ئەمەس. بۇنىڭكى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھەرقانچە مۇجتەھىد ئالىم بولۇپ كەتسىمۇ، مەن دىن ئەھكام مەسىلىسىدە ھېچقانداق بىر ھۆكۈمنى ئۆز ئالدىغا ئىجتىھات قىلىپ، يەنى قۇرئان ھەدىسكە ئاساس بولمىغان بىر نەرسىنى ئۇنىچۇ قىلالمايدۇ. ئۇ مۆتىبەر بولمايدۇ. باب خطبة يوم النحر ورمي أيام التشريق والتوديع. بۇ يەۋمۇن نەھردىكى خۇتبە ئوقۇشنىڭكى بابىدۇر. شۇنىڭدەك ئەييامۇت تەشرىقتىكى شەيتانغا، يەنى تاش ئېتىشنىڭكى بابىدۇر. ۋە تەۋدى ۋە خوشلىشىشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ. يەنى يەۋمۇ خۇتبە دېگەن نېمە؟ خەتەبە يەختۇبۇ خۇتبەتەن دەيدۇ. خۇتبەتەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا گەپ قىلدى، مۇنازىرىلەشتى دېگەن گەپ. يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە خاتەبە يۇخاتىبۇ مۇخاتەبەتەن، مۇخاتەپ بولۇشۇپتۇ دېگەن گەپ. بىر ئادەم يەنە بىر ئادەمگە گەپنى قارىتىپ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ خىتاب بولىدۇ. خىتاب قىلدى، يەنى قاراتتى ئۇ گەپنى دېگەن گەپ. ئەمدى خۇتبىنىڭكى ئۆزىدە مانا مەخسۇس ئەلھەمدۇ بىلەن باشلاپ، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاپ، ئۇنىڭدىكى ئاندىن كېيىن قۇرئاندىن بىر قانچە ئايەت ياكى ھەدىسنى ئوقۇپ، ئۇنىڭدىكى بىر قاتار ئولتۇرۇپ، ئۇنىڭدىكى ئىككىنچى قېتىم يەنە بىر مەزمۇن توختىلىشنىڭ ئۆزىنى مانا شەرئىي ئىلمىمىزنىڭ ئۆرپ-ئادىتى نېمە دەيمىز ئۇنى؟ خۇتبە دەيمىز. بۇ خۇتبىنىڭكى ئاساس، بۇ يەردە يول قويۇشنىڭكى ئۆزى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، مانا بۇ جۈمە ئوقۇدى، جۈمە ئوقۇشتىن باشلاپ قويۇلغان. بۇ يەردە ئومۇمىي بايانات، شۇ ئىسلامىي دۆلەتنىڭكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كىشىلەرگە بېرىدىغان تەلىمات، ۋەھىي قاتارلىق نەرسىنى يەتكۈزۈشكە بىر نېمىتى، ئۇ بايانات بېرىدىغان بىر ھالەتتى. مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى خۇتبە دەيمىز. ئەمدى بۇنىڭدا خىتبە دەيدۇ. خىتبە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بىر ئادەم يەنە بىر ئايالغا مەن سىزنى ئالاي دەپ لايىق قوپۇپ تەلەپ قىلىپ كەلگەن بولسا، بۇنى نېمە دەيدۇ؟ خىتبە دەپ ئاتىلىدىغان ئىش شۇ بار ئەمدى. ئەمدى يەۋمۇن نەھرى دېگەن، يەنى بوغۇزلايدىغان كۈن، قاۋۇ كۈن، 10-كۈنى. مانا 10-كۈننىڭكى ئۆزىدە، مانا بۇ شۇ يەنى ھەجگە مەسئۇل بولغان، يەنى ئەمىر، پادىشاھلار، يەنى ئىسلامىي خەلىپەنىڭكى ئۆزى دۆلەتنىڭ باشقىنى، باشلىقى ياكى بولمايتتى دۆلەت تەرىپىدىن مەخسۇس بەكىتىلگەن ئادەمنىڭكى ئۆزى ئۇ كۈننىڭكى ئۆزىدە نېمە قىلىدۇ؟ خۇتبە ئوقۇيدۇ. مانا خۇتبە ئوقۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ 10-كۈنى قىلىدىغان پۈتۈن پائالىيەتلەرنىڭكى ھەممىنى بۇ يەردە نېمە قىلىدىغان گەپ؟ ئۇقتۇرىدىغان گەپ. يەنە ئەييامۇت تەشرىق. ئەييامۇت تەشرىقنىڭ كۈنىدە نېمە قىلىش؟ تاش ئېتىش شەيتانغا. بىرىنچى كۈندە تاش ئېتىشنىڭكى ئۆزى ئۇ تۈگىدى، 10-كۈننىڭكىدە. ئەمدى 13 كۈندىن كېيىنكى 11، 12، 13-كۈن، يەنى ئۈچ كۈننىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەييامۇ تەشرىق دەيدۇ. يەنى ئەييامۇ تەشرىق، ئەييام دېگەن كۈن، كۈنلەر دېگەن گەپ. تەشرىق دېگەن نېمە دېگەن گەپ؟ شەرق. يەنى شەرقە يەشرىقۇ شۇرۇق دېگەن كۈن چىقتى دېگەن گەپ. يەنى كۈنگە گۆشنى كۈنگە قاقلايدىغان كۈن دېگەن گەپ. يەنى بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە شۇ قۇربانلىق قىلدى ئەمدى ئۇلىما. قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ بىرىنچى، ئىككىنچى كۈننىڭ ئۆزىدە بىرىنچى كۈنى ھېلىقى بىرىنچى كۈنى ئۆلتۈرگەن قوينىڭكى گۆشلىرىنىڭكى ئۆزىنى ئاپتاپقا قاقلاپ، ئاپتاپقا قاقلاپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قانچە كۈن ئۇنى ساقلاپ يېيىشكە كۈن نېمە قىلغان گەپكەن؟ گۆشنى ئەمدى ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ھېلىقى ھازىرقىدەك مۇزلىتىپ ئەمەس، ئۇ كۈننىڭ ئۆزىدە كۈنگە قاقلىتىپ، قۇرۇتۇپ، ئاندىن كېيىن ساقلاپ مۇنداق يەيدىغان ئىش باركەن. شۇ ئېتىبارى بىلەن بۇنى نېمە دەپ ئاتىلىپتىكەن؟ ئەييامۇ تەشرىق. يەنى گۆشنى كۈنگە قاقلايدىغان ۋاقىت، قاقلايدىغان كۈن دەپ، ئاشۇ ئۈچ كۈن، ئاشۇ يەردە كۈن گۆشنى ئاشۇ يەردە قاقلىتىپ، قۇرۇتۇپ، ئاندىن كېيىن ئېلىپ كېلىدىغان گەپكەن. يەنە بىر تەرەپتە ئاندىن كېيىن ئەييامۇ تەشرىق دېگەن گەپنىڭ ئۆزى، شەرەقە يەشرىقۇ شۇرۇق دېگەن گەپ، كۈن چىقتى دېگەن گەپ. يەنى كۈن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە قۇربانلىق قىلىدىغان كۈن دېگەن گەپ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ يەنى قۇربانلىق قىلغان كۈندىكى ئۆزى شۇ كۈن ھېلىقى چىقىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قۇربانلىق قىلىش توغرا كېلىدۇ. مانا شۇ ئېتىباردا ئەييامۇ تەشرىق دەپ ئاتالدى دېگەن مۇنداق بىر كۆز قاراش بار. ئەمدى تەۋدى، ۋەددە يۇۋەددىئۇ، ئەسلى ۋەدە يەدەئۇ دەپ كەلسە تەرك ئەتتى دېگەن مەنىدە. بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت، مەزىد مەنىسى كەلگەن ۋاقتىمىزدا پەئەلە يۇپائىلۇ بابىدا كەلگەن ۋاقتىمىزدا ئۇ چاغدا ۋەددە يۇۋەددىئۇ دەيدۇ، تەۋدى دېگەن خوشلاشتى دېگەن مەنىدە بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە خوشلىشىش مەسىلىسى ئۆزىدە. ئۇ ئادەم پۈتۈن ھەج پائالىيىتىنى بىلەن ئاللانىڭكى رەھمىتى بىلەن مۇۋەپپەق قىلىشى بىلەن ئۇ ئادەم تولۇق بىر شەكىلدە نېمە قىلدى؟ ئۇ ئادەم تۈگەتتى. تۈگەتكەندىن كېيىن ئەمدى بۇ ئادەم سەپەر قىلىپ ئەمدى ئۆزىنىڭكى ئۆيلىرىدىن، تۇرغان جايلىرىغا كەلگەندىن كېيىن ئۇ يەردە ئەمدى كېتىدۇ. كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كېتىشنىڭكى ئۇنداق ھەممە ئادەم ئۆزى كاللىسى كەلگەنچە تۈگەتتىغۇ دەپ ئۇنداق ماڭىدىغان ئىش يوق. ئۇ يەردە قانداق قىلىدۇ؟ خوشلىشىش ۋاجىپ. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەج پائالىيەتلىرى ھەممىسى تۈگىگەندىن كېيىن 13-كۈندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەم ئۆيگە كېتىپ قالغان بولسا، مانا ھەرەمدە تۇرماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ بەيتۇللا بىلەن خوشلىشىپ، ئاندىن كېيىن، يەنى ئۇندىن كېيىنچۇ ئەڭ ئاخىرى خوشلىشىدىغان نەرسە مانا بەيتۇللا بىلەن، كەبە بىلەن بولىدۇ. كەبىنى تاۋاپ قىلىپ، ئاندىن كېيىن خوشلىشىپ چۇ كېتىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تاۋافۇل ۋىداء. خوشلىشىدىغان تاۋاپ دەيمىز. ئەڭ ئاخىرىدا قىلىدىغان مانا بۇ تاۋاپ، تاۋاپى ۋىدا بولىدۇ. بۇ تاۋاپى ۋىدانىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەگەر ئۇ ئادەم تاۋاپ ۋىدانى قىلماي تارتىپ قالغان بولسا، كېتىپ قالغان بولسا، ئۇ ئادەم قۇربانلىق قىلىش ۋاجىپچۇ بولىدۇ بىر قان. بىرىنچى پەسىل. ئەبى بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ بەكرى، خۇتبە ئوقۇدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەھر كۈنى. خۇتبە ئوقۇپ دېدىكى، جەزمەن زامان، جەزمەن ئايلاندى بۇ زامان ئۆزىنىڭكى ھەيئىتىگە ئوخشاش. يەنى ھازىرقى زامان، يەنى ۋاقىت. يەنى ۋاقىت دەيدۇ. ھازىرقى ۋاقىت مانا ئۆزىنىڭكى بۇرۇنقى ھەيئىتىنىڭكى ئۆز ئەسلىگە كېلىپ، شۇنداق ئوخشاش شۇنىڭغا ئايلاندى. شۇ، يەنى ئۆز ئەسلىگە چۈشتى دەيدۇ. بۇ چۈشتى. يەنى بۇ دېگەن نېمە دېگەن گەپ دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسلى بۇ ھېلىقى مەككىنى 8-يىلى پەتھى قىلغان. پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام 9-يىلى ئۇ نېمە قىلمىدى؟ ئۇ ھەجچۇ قىلمىدى. بۇ نېمىشقا كېچىكتۈرىدۇ دېسە، 8-كۈنى باشقا بىر ئادەمنى، ئۇسەيد ئىبن ھۇزەير، ئۇنىڭدىن باشقا 9-يىلى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەج قىلىشقا بۇيرۇدى. بۇيرۇشتا نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، بۇ ئەرەبلەرنىڭكى ئادىتىدە ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن بۇ ئاينى ئېگىز-پەس قىلىۋېتىدىكەن. ئېگىز-پەس قىلىۋېتىپتۇ بۇلار. شۇڭا قۇرئانى كەرىمدە «ئىننەمە نەسىئەتۇ زىيادەتۇ فىل كۇفر» دېگەن ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبى شۇكەن. شۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە، ئاشۇ نېمىنىڭكى، زىلھىججە ئاينىڭكى ئۆزىنىڭ ۋاقتىنىڭكى ئۆزىنى، بۇنى كېچىكتۈرۈپ، مۇھەررەمگە ئەكېلىدىغان ياكى زىلقەدىنىڭكى ئۆزىنى يا زىلھىججىنىڭ ئايىنى ئىلگەرگە ئەكىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇھەررەمنى ما زىلھىججىنىڭ ئورنىغا ئەكىپ قويىدىغان. مۇشۇنداق ئېگىز-پەسلىك ئەھۋال باركەن. نېمىشقا دېسە، چۈنكى بۇ ئەرەبلەرنىڭكى ئادىتى ئۈچ ئاي بار. تۆت ئاي. بۇ تۆت ئاي يەنى مۇقەددەس ئاي. بۇ ئائىلىنىڭكى ئۆزىدە ئۇرۇش تالاش قىلىش ئۇ چاغدا قەتئىي بولمايدۇ دەپ ھەممىسى ھۆرمەت قىلىپ، ئۆز ئوتتۇرىسىدىكى قەبىلە ئوتتۇرىسىدىكى ئۇرۇشنىڭ ھەممىسى توختىتىدىكەن. ھەم ئوغرىلىق قىلمايدىكەن. ئوغرىلىمۇ شۇنداق ھۆرمەت قىلىپ ئىشنى ھارام، بۇلاڭ-تالاڭ قىلىدىغان قاراقچىلار ئىشى ھەممىنى توختىتىدىكەن. بىر-بىرسىنى ئۆلتۈرۈشىدىغان ئۇرۇش ئىشى شۇ ئۈچ ئائىلىنىڭ ئىچىدە قىلمايدىكەن. قىلمىغاندىكىن بۇنىڭدىن پايدىلىنىمىز دەپ، بۇ ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتتىكى كاپىرلىرى شۇ ئۆزىنىڭ مەنپەئەتىگە دەپ، ئائىلىنىڭكى ۋاقتىدا ئۆز جايىنى سەل ئالدىغا، بەزى نېمىنى كەينىگە سۈرۈپ مۇشۇنداق قىلىدىكەن. قاندىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتىكى ئۆزى توغرا كەلمىدى ياكى ئۇنىڭدىن باشقا مېنىڭ مۇھىم بىر ئىش بارتى دېگەن گەپكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام 8-يىلنىڭكى ئۆزىدە، مانا ھەجنىڭكى پەرز بولۇشىنىڭ ئۆزىنى 6-يىلى دېدۇق. مانا ياكى 7-، يا 8-يىلى دېدۇق، يا بەزى 9-يىلىمۇ دېدى. مۇشۇ كېچىكتۈرۈشنىڭ سەۋەبى مانا ئاشۇ ئاينىڭكى، ئاشۇ ئۆز ئەينى ۋاقتىغا توغرا كەلسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. بۇ گەپنى دېيىشلىك سەۋەبچۇ شۇ. مانا زامان ھازىر ئۆزىنىڭكى ئاشۇ ھەيئىتىگە، يەنى ئاللا تائالا ئاسمان زېمىننى ياراتقان كۈندىكى ھەيئەتنىڭكى ئوخشاش شۇ ۋاقتىچۇ كەلدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزى كەلدى. بۇلار ئەرەبلەر نېمە قىلىۋاتقان، ئۇنى ئېگىز-پەس قىلىپ، مانا زىلھەججە ئاينىڭكى، مانا نېمىسى ۋاقتىنى، مۇھەررەمگە چىقىرىپ، مۇھەررەمنىڭكى نېمىسى سەپەرگە چىقىرىپ، سەپەرنى نېمە قىلىپ، مۇشۇنداق چىقىرىپ، شاۋۋال، رامزان ئاينىڭكى نېمىسىنى، مانا 8-ئايغا كەلتۈرۈپ، ياكى 10-ئايغا شاۋۋالغا كەلتۈرۈپ، مۇشۇنداق بىر ئىش بولغان. ھازىر ئەمدى مۇشۇنداق 2-3 يىل ۋاقىت ئۆتكۈزۈش ئارقىلىق بىز بۇنى ئۆز ئەسلىگە نېمە قىلدۇق، ئەكەلدۇق، دەيدۇ ئەمدى. يىل 12 ئاي بولىدۇ. مانا بۇ 12 ئاينىڭ ئىچىدىن تۆت ئاي ھارام بولىدىغان تۆت ئاي بار، ناھايىتى ئۇلۇغ. ئۈچى ئارقىمۇئارقا كېلىدۇ. ئۇ قاۋۇم زىلھىججە، زىلقەدە، زىلھىججە، مۇھەررەم. ئەمدى تۆتىنچىسى رەجەب. يەنى مۇزەرنىڭكى رەجەب ئېيىكى ئۇ جۇمەدىيەل ئۇلا بىلەن شەباننىڭكى ئارىلىقىدا. مانا شەبان بىلەن جۇمەدىيەل نېمىنىڭكى ئارىلىقى رەجەب ئاي شۇ چاغدا كېلىدۇ. مانا جۇمەدىيەل ئۇلا، جۇمەدىيەل ئۇخرا، ئۇنىڭدىكى رەجەب، ئۇنىڭدىكى شەبان، ئۇنىڭدىكى رامزان كېلىدىغان گەپ. مانا مۇشۇ رەجەب ئاي مۇزەرنىڭكى دېسە، مۇزەر بىر قەبىلە. ئۇ چوڭ بىر قەبىلە، ئۇ ئادەمنىڭ ئىسمى مۇزەر. ئەمدى شۇ قەبىلىنىڭ ئۆزى بۇ، بولۇپمۇ رەجەب ئاينى بەك ھۆرمەتلەيدىكەن ئۇلار. ھەر قانداق ئىش بولسا، زادى، قالغان ئىشنى قويۇپ قويۇپ، مانى بەك ھۆرمەتلەپتىكەن. شۇڭا بۇ ئېتىبارى بىلەن مۇزەرنىڭ رەجەب ئېيى دەيدىكەن. مانا شۇ تۆت ئايدىكى ئۆزى ئۇ نېمىدۇر؟ ھۆرمەتلىك، مۇقەددەس بىر ئايلاردۇر. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دەپ ئاندىن كېيىن، مانا مەن ھازىر مانا شۇڭا، ما يىل مەن ھەج قىلدىم. ھازىر مانا ھەر ئاي ئۆزىنىڭكى ئەسلى ئاللا تائالا ياراتقان ئەسلى ئاينىڭكى ئاشۇ نېمىسىگە، ئاشۇ رېلىسقا ئەسلى چۈشۈپ ھازىر چۈشتى. چۈشكەندىن كېيىن ئۇ چاغدا مايسا-مايسا قېيىپ كەتكەن ئىشچۇ يوق دەۋاتتى ئەمدى. توغرا چۈشتى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەييۇ شەھرىن ھازا؟ ما ئاي قايسى ئاي؟ دېدى. دېگەندىكى دېدۇق بىز، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ دېدۇق. بۇ يەردە ئالتە قىلىپ، ھوي، بۇ دېگەن زىلھەججە ئاي دېمىدى ئەمدى ساھابىلەر. مۇنداق ئەمدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۈك دېدى، ھەتتا گۇمان قىلدۇق بىز. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئاينىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى، مانا زىلھىججىدىن باشقا بىر ئاينىڭكى ئىسمى بىلەن ئاتاپ بېرىدىكەن دەپ گۇمان قىلساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئايا، مانا بۇ زىلھەججە ئاي ئەمەسمۇ؟ دېدى. دېگەندىكى دېدۇق، ۋاي شۇنداق يا رەسۇلاللا دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قايسى شەھەر بۇ؟ دېدى. دېگەن ۋاقتىدا دېدۇق بىز، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ بۇنى دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن شۈك تۇردى. ھەتتاكى مانا گۇمان قىلدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاتاپ بېرىدىكەن بۇ شەھەرنى، يەنى مەككە دېگەن شەھەردىكى ئىسىمنى ئۆزىنىڭكى باشقىسى بىلەن ئاتاپ بېرىدىغان ئوخشايدۇ، نام قويۇپ بېرىدىغان ئوخشايدۇ دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئايا، مانا بۇ شەھەر شەھەر ئەمەسمۇ؟ دېدى. بەلدەت. ئەسلى بەلەدە يەلبىدۇ دەيدۇ، جۇغلانغان يەر دېگەن گەپ. شۇڭا مۇشۇ ھېلىقى كەبىنىڭكى ئۆزىنى، مەككىنىڭ ئۆزى بەلدە دەيدۇ. بەلەد دېگەن، بەلەد دېگەن شەھەر يەنى. تۇنجى بولۇپ قۇرئانى كەرىمدە شەھەر دەپ ئاتالغان يەرنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مەككە بولىدۇ. يەنى مۇشۇ بەلەد شەھەر ئەمەسمۇ دېدى. دېگەندىكى دېدۇق بىز، ۋاي شۇنداق يا رەسۇلاللا دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قايسى كۈن بۇ دېدى. دېگەندىكى دېدۇق، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ دېسەك، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ شۈك تۇردى، ھەتتاكى گۇمان قىلدۇق بىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ كۈننى ئۆزىنىڭكى باشقا بىر ئىسىم بىلەن، ئۆزىنىڭكى ئەسلى ئىسىم بولمىغان باشقا بىر ئىسىم بىلەن ئاتاپ بېرىدىكەن دەپ گۇمان قىلساق، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەيسە يەۋمەن نەھر؟ مانا بۇ كۈن نەھر كۈنى ئەمەسمۇ؟ دېدى. بوغۇزلايدىغان كۈن ئەمەسمۇ؟ دېگەندىكى دېدۇق بىز، ۋاي شۇنداق دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن سىلىنىڭكى قېنىڭلار، مېلىڭلار، ئابرۇيۇڭلار سىلىگە نېمىدۇر؟ ھارامدۇر. يەنى سىلىنىڭ قېنىڭلار سىلىگە نېمە؟ ھارام. يەنى سىلىنىڭ قېنىڭلارنىڭ بىر-بىرسىنى تۆكۈش. مانا بىر ئادەم ئانى ئۆلتۈرۈپ، ئۇ ئادەم مانى ئۆلتۈرۈش ئارقىلىق، مانا بۇنداق قىلىش ئۆز ئوتتۇرىڭلار بىر-بىرسىگە نېمە ئۇ؟ ھارام. بۇ سىلىنىڭ ھەققىڭ يوق. بىر ئادەمنى ئاللا نېمە قىلغان؟ ئۆزى يارىتىپ، ئۇ ئادەمگە ئۆزى جان كىرگۈزۈپ، ئاشۇنداق بەدەننى، روھنى، قاننى بەرگەن زات، ئۇنىڭكى ئىگىسى كىم؟ ئاللا. سەن ئەمەس. سەن بولساڭ ئۆزۈڭنى مېنىڭكى دەپ قىلساڭ بولىدۇ، سېنىڭ ھەققىڭ يوق بۇنىڭدا. بۇنى ئۆلتۈرۈشۈڭلار بولمايدۇ. يەنە بىرسى مېلىڭلار. سىلەر تىجارەت قىلىپ، ئىشلەپ، مىراس ياكى ھەدىيە ئېلىش ئارقىلىق، مانا توغرا يول بىلەن ئالغان مالنىڭكى ئۆزى ئۆز ئوتتۇرىڭلاردا بىر-بىرسىنى ئېلىۋېلىش، يېۋېلىش، قويۇۋېلىش، مانا ئالداپ، خىيانەت قىلىش ئارقىلىق، مانا ئىشلىمەي ئوغرىلىق قىلىپ، يانچۇقچىلىق قىلىپ، بۇلاڭ-تالاڭ قىلىپ، قاراقچىلىق قىلىپ ئېلىۋالغان بۇنداق مالنىڭكى ئۆزى سىلىگە نېمە ئۇ؟ مانا بۇ ھارام. بۇ ئىشلەپ يۈرۈپ، تىجارەت قىلىپ ياكى مىراس ياكى ھەدىيە ئارقىلىق ئالغان مالنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ مۇقەددەس. ئۇ بىر ئادەم، ئىككىنچى بىر ئادەم ھەرگىز ئۇنىڭغا تەرۇزچىلىق قىلالمايدۇ. شۇنىڭدەك سىلىنىڭكى مانا ئابرۇيۇڭلار، سىلىنىڭكى ئىناۋىتىڭلار. بۇ ئىناۋەت بىر ئادەم گېنىغا ئوخشاش. چۈنكى بىر ئادەمنىڭكى بۇ جەمئىيەتنىڭ ئۆزىدە ياشايدۇ. جەمئىيەتتە ياشىغان بولغاندىن كېيىن شۇ جەمئىيەتتە ئۇ ئادەمنىڭ گېپى بولۇشى، ھۆرمەتلىشى، ئۇ ئادەم ھاياتقا ئوخشايدۇ. ئەمما ئۇ ئادەم ياشاپ تۇرۇپ ماددىدا، ئەمما خەلق ئوتتۇرىدا ھېچقانداق ئىناۋىتى يوق. بىر جانسىز بىر تاشقا ياكى داڭگالغا ئوخشاش بولۇپ قالسا، ھېچقانداق بىر ئادەم ئىناۋەتنى ئالماي، ئۇ چاغدا ئۆلۈك ھالەتكە كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر نېمىسى بار، ئىناۋىتى بار. موزدوزنىڭ، ياغاچچىنىڭ، شۇنىڭدەك، پەننىدە ئوقۇغان، ئالىمنىڭ، دىنىيدە ئوقۇغان ۋە ئار-ئايال، كىچىك-چوڭ، دادا-بالا ھەر بىرسىنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر ئىناۋەت بار. شۇ ئىناۋەتنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئاپىرىپ، ئۇنى قارىلاپ، ئۇنداق ئەمەس دەپ، ئۇنى تۆكۈش، ئۇنى شۇ پەسلىتىش، ئۇنى قارا چاپلاپ يوق قىلىش، مانا ئابرۇيىنى خار قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ سىلىگە ھارام. قانداق بۇ ھارام دېسە، سىلىنىڭكى مۇشۇ كۈنۈڭنىڭكى ھارام، ھۆرمىتىگە ئوخشاش ھارام. سىز ما كۈننىڭ ئۆزىدە، ۋاي بەك ئۇلۇغ كۈن، ئانداق قىلساق بولمايدۇ، ئۇرۇشساق بولمايدۇ، ۋاي تالاش قىلساق بولمايدۇ دەيسىلەر. شۇنىڭدەك ھارام بۇ. سىلىنىڭكى مۇشۇ شەھەرلىرىڭدىكى ئىشلارغا ئوخشاش ھارام. سىلىنىڭكى ما ئېيىڭلىدا، مۇشۇ ئېيىڭلىدىكى ئايغا ئوخشاش نېمە ئۇ؟ ھارام. سىز ما ئاينىڭكى ئۆزىنى، ما شەھەرنىڭ ئۆزىنى، ما كۈننىڭ ئۆزىنى قانداق ھۆرمەتلىك، ئۇلۇغ دەپ، ئاشۇ مۇقەددەس دەپ بىلسەڭلار، سىلىنىڭكى قېنىڭلار، مېلىڭلار، ئابرۇيۇڭلار مانا مۇشۇنداق مۇقەددەس. ئۇ چاغدا بىر ئادەم يەنە بىر ئادەمگە مانا بىكاردىن بىكار ھەقسىز. ئۇ ھەق بولۇپ قالغان بولسا، ئۇ ھەق كىمدىن بېرىدۇ؟ ئاللا بېرىدۇ. ئاللانىڭ رەسۇلى بولىدۇ، ئىسلام دىن بېرىدۇ. شۇ ھەققە ئاساسەن بولۇپ قالسا، ئۇ چاغدا قاننى ئۆلتۈرسەڭ مەيلى. مەسىلەن، مۇرتەت بوپتۇ، نەئۇزۇبىللا، ياكى زىنا قىپتۇ، ياكى ئۇ دىندىن يېنىپتۇ، دەيلى، ياكى باشقا بىر ئىشلارنىچۇ قىپتۇ. ئۆلتۈرۈشكە تېگىشلىك قۇرئان ھەدىسىدە بار. مۇشۇنداق قىلمىسا ئۆلتۈرسەڭ بولىدۇ، ئۇ چاغدا ئۇ ھەق بىلەن بولغان بولىدۇ. ئەمما ئۇنى غەيرىي بولغان بولسا قەتئىي نېمە بولمايدۇ، دۇرۇس بولمايدۇ. شۇنىڭدەك مېلىڭمۇ شۇنداق. مېلىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا زاكات ۋە ئۇنىڭدىن باشقا خەير-ئېھساندىن ئىبارەت بولغان غەيرىنىڭكى مېلىنى ئېلىش ئارقىلىق غېرىب مىسكىنلەرگە ۋە مۇھىم، لايىق دەپ قارالغان يەرنىڭكى ئۆزىگە ئىشلىتىش ئۇ ھالال. ئەمما ئۇنىڭدىن باشقا يول ئارقىلىق ئېلىۋېلىشنىڭكى ئۆزى بۇ تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. ئابرۇيمۇ شۇ شۇنداق دەيدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەتەلقەۋنە رەببەكۇم. مانا جەزمەن سېنىڭ رەببىڭلارغا نېمە قىلىسەن؟ ئۇچقۇسىسەن. ھەممە ئادەم بۇ دۇنيادا باقىي ئەمەس. ئەڭ يۇقىرى ئۆمۈر كۆرسە 100 يا 110 يىل شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ھازىرقى دەۋردە قانچە؟ 80، 90 يىل. ئۇنىڭدىكى قانداق قىلىسىز؟ ئۇنىڭكى ئۆلىسىز. ئۆلگەندە دېگەن گەپ، رەببىمگە ئۇچقاچتىم دېگەن گەپ. 2 مېتىر يەرنىڭ ئىچىگە كىرىپلا، ھېچقانداق يەر بۇلجىيالماي ئاپىرىپ، ئاللانىڭ ئالدىغا كېلىپلا تۇرىدىغان گەپ. مۇشۇنداق قىلىسىلەر. قىلغاندىكى سىلىدىن، سىلىنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ئىشلىرىنىڭكى ھەر بىرسىدىن نېمە قىلىسىلەر؟ سورىسىلەر. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ. مانا ما گەپ ناھايىتى مۇھىم گەپ. دىققەت قىلىڭلار. مانا ما گەپنى دەۋېتىپ، مانا ما يەردە گەپكە ئاساس مۇقەددىمىنىڭكى ئورنىدا دەۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دىققەت قىلىڭلار، ئەلا دېگەن ھەرپ تەنبىھ. فەلا تەرجىئۇ بەئدى زۇللالەن. قايتماڭلار سىلەر، ھەي ئۈممىتىم، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن، مانا نېمە قايتماڭلار، ئازغۇن قايتماڭلار. ياكى ئازغۇن بولغان ھالەتتە مەندىن كېيىن ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە كۇففارەن دەپ بار ئەمدى. مەندىن كېيىن كاپىر بولغان ھالەتتە، يا كاپىرلارغا قايتماڭلار، يەنى كاپىر بولۇپ كەتمەڭلار، كاپىرلىق قىلغىنىچە دوراپ بۇنداق بىر ئىشنىچۇ قىلىپ كەتمەڭلار. قانداق بولىدۇ دېسە، يەضرىبۇ بەئزۇكۇم رىقابە بەئزىن. سىلىنىڭكى بەزىڭلار بەزىنىڭ گەدىنىگە ئۇرىدۇ دەيدۇ، قىلىچ بىلەن. ئوق بىلەن ئېتىپ، ئۆلتۈرۈپ، مانا مۇشتاق قىلىدۇ. مانا مۇشۇ قىلىشنىڭكى ئۆزى مەندىن كېيىنكى قىلغان ئىش مۇشۇ ئېزىپ كېتىش. مانا مۇشۇ قىلىپ قالغان بولسا ئېزىپ كېتىسىلەر. ئۇ دىندىن چىقىپ كەتسە كۇپۇر بولۇپ كېتىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دېيىشى، مانا ھازىرقى ئىسلام دۇنياسىنىڭ ئەھۋالىغا قاراپ باقساق، قانداق ئىش بولۇۋاتىدۇ؟ بىر-بىرسىنى ئۆلتۈرۈش، ناھايىتى جىق ئىش مۇشۇ ئىسلام دۇنياسىدا بولۇۋاتىدۇ. ھەممىمىز ئىقرار بۇنىڭغا. ھېلى ئا مۇرتەت، ھېلى ئا كاپىر، ھېلى ما مۇرتەت دەپ ئولتۇرۇپ، شۇ ئادەمنى بىر-بىرسىگە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەيدۇ. ئاشۇنداق تۇرۇقلۇغان. مېنىڭ پىكرىم ئانداقتى، مېنىڭ پىكرىم ئانداق مۇنداقتى دەيدۇ. ئەمدى مۇسۇلمان بولمىغان بولسىغۇ مەيلى. ئۆزىنىڭكى ئىشى. مۇسۇلمان بولغان ئانچە بىر ئۇرۇپ تالىشىپ قىلمايدۇ. ئەمما مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مېنىڭ دىنىم ئىسلام دەپ تۇرۇپ، مەن مۇئمىن دەپ تۇرۇپ، مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئىشىنىمەن دەپ تۇرۇپ، مۇشۇ ئېتىقاد، مۇشۇ پىكىردە تۇرۇپ، شۇ ئارقىلىق بىر-بىرسى بىلەن مۇشۇنداق ئۇرۇشۇپ، بىر-بىرسى بىلەن ئىختىلاپلىشىپ، بىر-بىرسىنى مۇشۇنداق مانا ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئاخىرىدا بېرىپ بىر-بىرسىنى تۇتۇپ ئۆلتۈرۈپ، مانا مۇشۇ ئىشنى كىم قىلىۋاتىدۇ؟ مانا مۇشۇ مۇسۇلمانلار، مەن مۇسۇلمان دېگەن كىشىلەر قىلىۋاتىدۇ. بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ شۇڭا پەيغەمبەر مۇشۇنداق ئەھۋالنى بىلگەندىن كېيىن، مۇشۇ گەپنى ئالاھىدە، مانا، ئاۋۇ 10-كۈنى، ئەرپات كۈنى بۇ گەپنى شۇ دېگەن. بۇ بەك مۇھىم. ھازىر بالا مانا مۇشۇ يەردە بولۇۋاتىدۇ. ھازىر ئىسلام دىنىدىكى مۇسۇلمانلارنىڭ ئابرۇيى قالغان دىنلارنىڭ ئوتتۇرىسىدا تۆكۈۋەتتى. مۇسۇلمان دېگەن كىم بولسا، ئاشۇنداق ئاپىرىپلا بوغۇزلايدىغان. مۇشۇنداق مېنىڭكى نېمە قىلدى، مۇرتەت دەپ بوغۇزلاپ ئاپىرىپلا مۇشۇنداق ھاقارەتلەيدىغان، كالتەك بىلەن ئۇرىدىغان، مۇشۇنداق سوقىدىغان، مۇشۇنداق خەقنىڭ مېلىنى ئېلىپ يەيدىغان، مۇشۇنداق بىر خەلق بۇ دېگەن ھالەتكە ئەكىۋەتتى. يەنە شۇنداق بولسىمۇ، كاپىرلارنىڭ مەقسىتى ئاشۇنداق قىلسىمۇ، ئاللانىڭكى رەھمىتى بىلەن دىننى ھەممە ئادەمگە شۇ ئۇقتۇرۇۋەتتى. يەنە ماھىيەت جەھەتتە يەنە دىنغا نېمە قىلىۋاتىدۇ؟ ئىسلام دىنىغا مايىل بولۇۋاتىدۇ ئىنسانلار. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەلا ھەل بەللەغتۇ. مېنى مۇشۇ 10-كۈنى شۇنداق دەپ دېگەن، شۇ ئەرپات كۈنى شۇنداق دېگەن. ئاگاھ بولۇڭلار، ئايا مەن سىلەرگە يەتكۈزدۈممۇ؟ ئاللانىڭكى مېنىڭ ئۈستۈمگە قىلغان يەتكۈزۈشىنى يەتكۈزدۈممۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ھە، يا رەسۇلاللا، يەتكۈزدە. دېدى. بۇ ئىقرار بولدى دە ئەمدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاللاھۇممە شەھەد. ئاللا سىلەر شاھىت بولسىلا. سىلەر مېنى پەيغەمبەر قىلىپ، 23 يىل مۇددەتتە مېنى مۇشۇ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان ۋەھىي، ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ دىننى يەتكۈزۈشنى ماڭا ۋەزىپە قىلىپ بەرگەنتىلەر. مېنى ما ئادەمنىڭ ھازىر مېنى ۋاي يەتكۈز دەپ ھازىر ۋارقىراپ ھەممىسى دېدى، سىلەر گۇۋاھلىق بولسىلا دېدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۆلگەندىن كېيىن سورىلىدۇ. سورىغاندىن كېيىن ئۇ چاغدا ئۈممەت ئېزىپ كەتكەندىن كېيىن، مەن ئۇقماپتىمەن، بىلمەپتىمەن دېسە، ھەي مۇھەممەد، سەن يەتكۈزگەنمۇ بۇ ئادەمگە دەيدۇ. ياق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ياق دەيدىغانغا ئۇنىڭ ھۆججەت بولۇشى كېرەك. يەتكۈزدۈم دېگەنگە مەن شاھىت بولۇپ، ئاشۇ يەردىكى ئادەمنىڭ ھەممىسى پەرىشتە يېزىپ بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئېكراندا شۇنداقلا قويىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئۇ ئۆزرىچۇ قالمايدۇ. ئۇ ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقىت مەن ئۇقماپتىمەن، بىلمەپتىمەن، ئەرەبچە بىلمەپتىمەن. ھە، ئۇنى ئۇقماپتىمەن. ھە، مۇشۇنداق قىپتىكەن دېگەن يوق. بولۇپمۇ ھازىرقى دەۋردە. بولمايدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، پەل يۇبەللىغىل شاھىدۇل غائىبە. ئانداق بولغاندىكىن، ئاشۇنداق مەن سىلەرگە يەتكۈزگەندىن كېيىن، ما گەپنى بىر مىنۇت تەلىماتنى بەردىم. بەرگەندىن كېيىن يەتكۈزسۇن شاھىت. يەنى ھازىر مېنىڭ قېشىمدا بولغان ما كىشىلەرنىڭكى ئۆزى غائىبكى مېنى كۆرمەي، مەندىن كېيىن كېلىدىغان نەسىللەرگە مەن مۇشۇ دېگەن گېپىمنىڭكى ئۆزى نېمە قىلسۇن، يەتكۈزسۇن، دېدى. ئانداق بولغاندىكىن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى، ئىسلام دىنىنىڭكى تەلىماتىنى ھەر قانداق بىر ئادەم ئەھلى ئىلمى ۋە ئۇنىڭدىن باشقا تەبلىغ نەرسىنى ئاڭلاپ بىلىپ، مانا نەدىن كەلگەنلىكىنى ئۇقۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، بىلگەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۈككىتە تەۋرەنىشكە بولمايدۇ. ئۇنى قانداق قىلىش كېرەك؟ ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرى، تۇغقانلىرى، قولۇم-قوشنىلىرى، يەنە ئاغىنىلىرىگە يەتكۈزۈش كېرەك. بۇ بۇ مەجبۇرىيەت، دىن دېگەن نەسىھەت دېگەن مۇشۇ. ئۇ چاغدا مەن ئاڭلىدىم، مەن بىلىۋالدىم، جىممىدە تۇرۇۋېلىش، بۇ شەخسىيەتچىلىك، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ فَرُبَّ مُبَلِّغٍ أَوْعَى مِنْ سَامِعٍ. بەزى بىر يەتكۈزۈلگەن ئادەم بار. يەتكۈزۈلگەن ئادەم بار. يەنى مېنىڭكى ھازىر ما سورۇندا، ما مەجلىستە، ما يەردە يوق. ئۇ مەندىن كېيىن كېلىدۇ. تابىئىن ۋە تەبىئىي تابىئىن ۋە ئۇنىڭدىن كىشىلەر. مانا بۇ يەتكۈزۈلگەن. يەنى ھازىر مەسىلە يەتكۈزۈلگەن ئۇنىڭغا دەيدۇ. مانا بۇ يەتكۈزۈلگەن كىشى بەكرەك مۇھاپىزەت قىلىپ ساقلىغۇچىدۇر. نېمىدىن؟ مېنىڭ گېپىمنى ما ئاڭلىغۇچىدىن. ھازىر مېنىڭ گېپىمنى ئاڭلاۋاتىدۇ ما ئادەملەر. ما ئاڭلاۋاتقان ما ساھابىلەر، ما كىشىلەردىنمۇ مېنى كۆرمەي قالغان ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى ۋە ئۇنىڭدىن كېيىنكى كەلگەن كىشىلەر بار. ئۇ بەك نېمە قىلىدۇ؟ ئۇ بەك مۇھاپىزەت قىلىپ، بەك ئەمەل قىلىدىغان، بەك ياخشى مۇشۇنداق كىشىلەرچۇ كېلىدۇ. ئانداق بولغاندىكىن مەندىن يەتكەن ھەر قانداق گەپ سۆز بولسا، مانا شاھىت بولغان مۇشۇ ئاڭلاپ كۆرۈپ، مانا قۇلىقىدا ئاڭلاپ، مۇشۇ قەلبىدە مانا ئۇنى نېمە قىلىپ، مانا ئۇنى پىكىر قىلىپ، ئۇنى ساقلاپ، ئۇ ئۆزى ئەمەل قىلىپ قالغان بولسا، ئۇ قىلمىغان، بايان بولمىغان، كېيىن كەلمەكچى بولغان ئادەمگە نېمە قىلسۇن؟ يەتكۈزسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ساھابىلەر قانداق قىلدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغاندىن كېيىن، ئەمدى ئەبۇ بەكرى ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا زامانىدا 2.5 يىل ئەتراپىدا ئۇ چاغدا ئىچكى ئۇرۇش بولۇپ، ئۇ چاغدا ئۆكتە قوپ، قالايمىقان چىققان بېسىق تۇرۇشلار ئۆتتى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئاساسىي جەھەتتە ساھابىنىڭكى كاتتىلىرىنىڭكى ئۆزىنى سىرتقا ماڭغۇزۇشقا، ھىجرەت قىلىپ ياكى مەن دىننى تەبلىغ قىلىمەن، جىھاد قىلىمىز دېگەن ئۇ يەر بۇ يەر كۆچۈشكە رۇخسەت قىلمىدى. چۈنكى ئۇلار دىنىمىزنىڭكى ئاساس تارتىلىۋاتقان ۋاقتى بولغاندىن كېيىن ھەممە ئادەم بۇ يەرگە مەركەزلەشسۇن دەپ. مەركەزدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممە ئىش بولسا ساھابىنى ھەممىنى قىچىرىپ، شۇ چاغ نېمە دەيمىز دەپ مەسلىھەت شەكلىدە ئالىتتى. ئەمما ئۇنىڭدىن كېيىن شۇ ساھابىلەرنىڭ كۆپىنچىسى مانا دىننى دەپ دەۋەت قىلىمەن، دىننى يەتكۈزىمەن دەپ تىجارەت شەكلىدە، جىھاد شەكلىدە، ھەر خىل شەكىلدە ئىسلام دىنىمىزنى دۇنيانىڭ ھەممە يېرىگە نېمە قىلىپ بولدى؟ يارىتىپ بولدى. يېيىپ بولدى ئەمدى. مەن يەتكۈزىمەن دەپ. شۇڭا ما ئىسلام دىنى دېگەن ئېتىقاد قىلىپ قويۇش بىلەن، شۇ بەش ۋاق نامازنى ئوقۇپ ۋە پەرز ئەمەللەرنى قىلىش بىلەن ئۇ كۇپايە قىلمايدۇ. ئۇنىڭ ئۈستىدىكى مۇھىم بىر پەرز، دىننىڭ ئۆزىنى يەر شارىدىكى پۈتۈن ئىنسانلارغا يەتكۈزۈپ، شۇ ئارقىلىق مانا ئاللانىڭكى دىنى بولغان ھەم ئىنسانىيەتنىڭ دىنى بولغان مۇشۇ دىنغا ئۇ ئادەمنى نېمە قىلىش؟ كىرگۈزۈش. ئۇنى ئاڭلىتىش، ئۇنى بىلدۈرۈش، ئۇنىڭكى دوزاختىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزىگە كىرىپ كېتىشى ساقلاش، ساقلىتىش، شۇ ئارقىلىق جەننەتكە ئورتاق ھالەتتە نېمە قىلىش، ئۇنىڭغا كىرىش. ئەسلى ۋەزىپىچۇ مۇشۇ ئەمدى. ئۇ چاغدا ئىككىنچى بىر ئادەمنى ۋاي كاپىركەن دەپ، ئۇ شۈككىتە تۇرۇپ، ئاشۇ تۈمى دەرۋازا تاقاپلا، ئىككىنچى بىر ئادەمنى كىرگۈزمەيدىغان يەھۇدىينىڭكى دىنىدەك ئۇنداق دىن ئەمەس ئىسلام دىنىمىز. پۈتۈن ئىنسانىيەتنىڭ نېمىسى ئۇ دىنى. ۋەبەرەدىن رىۋايەت قىلىندى، دېدى ۋەبەرە. سورىدىم مەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، مەتە ئەرمىل جىمارە؟ قاچانلىق ئاتىمەن مەن تاشلارنى؟ ۋاقتى قاچان؟ شەيتانغا تاش ئاتىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېدىم. دېسەم، مېنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، قاچانكى سېنىڭكى ئىمامىڭ ئاتسا سەن ئاتقىن. دېدى. ئەمدى بۇ يەردە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانى مۇشۇ ھەججاج يۈسۈپ سەقەپىنىڭكى زامانىغا توغرا كېلىپ قالدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تولىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كېلىپ قالىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەلى رەزىياللاھۇ تائالا شېھىت قىلىندى، ئوسمان رەزىياللاھۇ تائالا، ئۇنىڭدىكى ھۈسەيىن، ھەسەن قاتارلىق مانا بۇنى شېھىت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ھەر خىل پىرقىلار چىقىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇمەۋىيە خەلىپىلىك رەسمىي قۇرۇلۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە شىئە بىر تەرەپتىن، ھىن بىر تەرەپ، خاۋارىج بىر تەرەپ، ناھايىتى ئىچكى ئۇرۇش پەيدا بولۇپ كەتكەندىن كېيىن، بۇ يەر ناھايىتى قالايمىقانچىلىق. ئانداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مانا سورىغان گەپ. قانداق قىلىمىز دېسە، ئىبن ئۆمەر دەيدىكى، سېنىڭكى پادىشاھىڭ ياكى سېنىڭ پادىشاھ مەسئۇل قىلىپ قويغان ئادەمنىڭكى ئۆزى قاچانلىق ئاتقان بولسا، شۇ چاغدا شۇنى ئات. چۈنكى ئۇ مۇسۇلمان. مانا ئۇلار قۇرئان ھەدىس بىلەن مانا ئەمەل قىلىدىغان كىشىلەرچۇ شۇ دېدى. ئۇنىڭدىن كېيىن شۇ ئادەمگە يەنە سوئالنى يەنە قايتىدىن ئىئادە قىلدىم. قىلسام، كۇننا نەتەھەييەن. بېرىتتۇق بىز شەيتانغا تاش ئېتىدىغان ۋاقىتنى مۇئەييەنلەشتۈردۇق. ۋاقىت تەيىن قىلدۇق. قاچانكى كۈن مايىل بولسا، يەنى چۈشۈرۈپ شۇنداق مايىل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈننىڭكى ئۆزىدە بىز نېمە قىلدۇق؟ شەيتانغا تاش ئاتتۇق. ئەسلى ۋاقتى مۇشۇ، دېدى. قارىغان چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەل، شەيتانغا تاش ئاتىدىغاننىڭ ئۆزى بىرىنچى كۈنى ئاشۇ، ئەتىگەن تەرەپتە بولسىمۇ، ئىككىنچى، ئۈچىنچى كۈنى ئاشۇنداق بىر ئىش بولغان چېغى. شۇڭا باشتا ئۇنى دەۋېتىپ، ئاندىن كېيىن يەنە سوراپ تۇرۇۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ما گەپنى شۇ دېگەن گەپ. يەنى دېمەك، ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈندىكى شەيتاننى تاش ئاتىدىغان ۋاقىتنىڭكى ۋاقتى كۈن قارىلىغاندىن كېيىن كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىق. سالىمدىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن، مانا بۇ ئىبن ئۆمەر بىرتى ئاتتى جەمرەتۇ دۇنيانى. جەمرەتۇ دۇنيانى. يەنى شۇ جەمرەتۇل ئەقەبە دەيمىز، يەنى يېقىن تاش ئاتىدىغان جاي دېگەن گەپ. بۇنى يەتتە تاش بىلەن ئاتتى. تەكبىر ئېيتتى، ھەر تاشنىڭكى ئارقىدا تەكبىرچۇ ئېيتتى. ئاندىن كېيىن ئىلگىرى بولۇتتى، تاش ئېتىپ بولغاندىن كېيىن، ھەتتاكى مانا ئاسان بىر جاينىچۇ تاپتى. ئەسەلە يۇسىلى سەھ دېگەن ئاسان جاي دېگەن گەپ، يەنى ئاسانراق تۇرىدىغانراق بىر جاينى تاپتى. ئاندىن كېيىن تۇردى بۇ ئادەم قىبلىغا ئالدىنى قىلىپ ئۇزۇن تۇردى ۋە دۇئا قىلدى ۋە قولىنى كۆتۈردى. ئاندىن كېيىن، يەنى جەمرەتۇل ۋۇستا دېگەن بۇ نېمىنى ئاتتى؟ بۇ شەيتانغا تاش، بۇ ئىككىنچى شەيتانغا ئاتىدىغان تاشنى بۇنى ئاتتى. يەتتە تاش بىلەن ئېتىپ، تەكبىر ئېيتتى. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا تاش ئاتسا. مانا تاش ئاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە تەكبىرچۇ ئېيتتى. ئاندىن كېيىن ئىبن ئۆمەر سول تەرەپنى مانا تۇتتى. تۇتۇپ، ئاندىن كېيىن بىر ئاسانلىق جاينى تاپتى. تېپىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى قىبلىغا ئالدىنى قىلىپ تۇرتتى. ئاندىن كېيىن دۇئا قىلىپ، قىبلىغا ئالدىنى قىلىپ، دۇئا قىلىپ، بىر قولىنى كۆتۈرۈپ، مۇشتاق قىلدى ۋە تۇرتى، ئۇزۇن تۇرتى. ئاندىن كېيىن مانا ئاتتى جەمرەتۇ زاتىل ئەقەبەنى. يەنى چوڭ شەيتانغا. ئاۋۇ ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈندە بىز ئەمدى يەنى سۇغرا، ۋۇستا، كۇبرا دەيمىز. شۇنداق ئاتىلىدۇ. ئىككىنچى، ئۈچىنچى كۈندە كىچىك شەيتان، چوڭ شەيتان، ئەڭ ئاخىرى يوغان شەيتانغا ئاتىمىز. بىرىنچى كۈندە چوڭ شەيتانغا چوڭنى يوق قىلىۋېتىپ، ئاندىن كېيىن ئىككىنچىسىنى ئاتمايمىز. شۇنىڭ بىلەن بىرىنچى كۈندىكى ئاتىدىغان شەيتان شۇ ئەقەبە. چوڭ شەيتان بولىدۇ ئەمدى. بەتنىۋادىدىن يەتتە تاش بىلەن ئاتتى. تەكبىر ئېيتتى، ھەر تاشنىكى ئاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ۋە تۇرمايتتى، ئاندىن كېيىن بۇ چوڭ شەيتانغا تاش ئېتىپ بولغاندىن كېيىن، ھەم ئۈچىنچىسى ئەمدى. ئۇنىڭدىن كېيىن تۇرمايتتى. چۈنكى ئۇ تۇرمايلا دۇئا قىلمايلا كېتىپ شۇ كېتىتتى دەيدۇ. ئاندىن كېيىن قايتتى. دەيتتى، مۇشۇنىڭغا ئوخشاش پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەن قىلغانلىقىنى كۆرگەنتىم، دەپ مۇشتاقچۇ دەيتتى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئۆمەر. رۇخسەت سورىدى ئابدۇللا ئىبنى، رۇخسەت سورىدى ئابباس ئىبن ئابدۇل مۇتتەلىب پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇكى، مانا قوندۇغاي مەككىدە مىنا كېچىلىرى. مانا مۇشۇ 10-كۈنى تاۋاپ ئىپازەتنى قىلىپ بولدۇق يا، تاۋاپ ئىپازەتنى قىلىپ بولغاندىن كېيىن مۇشۇ ئەييامىل مىنا. مانا ئاشۇ مىنادا تۇرىدىغان كۈنلەرنىڭ ئۆزى كېچىسى ئاشۇ مىنانىڭكى ئۆزىدە يېتىش، قوپۇش، قونۇش ئۇ يەردە نېمە؟ ۋاجىپ. ئۇ يەردىن چىقىپ كېتىشكە ئۆزرىسىز بولمايدۇ ئەمدى. مانا ئۇ نېمە؟ ۋاجىپ. ۋاجىپ بولغاندىن كېيىن ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا ئۇ قونماي قېلىپ قالغان بولسا، تاڭ ئېتىپ كېتىپ قالغان بولسا، مىنانىڭ سىرتىدا قۇربانلىق قىلىش شۇ بولىدۇ، ۋاجىپ بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبنى، مانا ئابباس ئىبن ئابدۇل مۇتتەلىب پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مەككىدە قونۇشتىن رۇخسەت سوراپتىكەن. مەن مىنا كېچىسى قونمىسام دەپ. نېمىشقا دېسە، شۇ ئابباس ئىبن ئابدۇل مۇتتەلىب رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا سۇغىرىشنىڭكى جەھىتىدىن. مانا شۇ ھەجگە كەلگەن ئادەملەرنى مانا زەمزەمنىڭ سۈيىنى تارتىپ، قاچا-كۇچىنى قوشۇپ، ئاشۇنداق قىلىپ سۇغۇرىدىغان ئىشنى شۇ ئادەم قىلىدىكەن. مەن شۇ ئىشنى قىلسام، ھاجىلار كېلىپ قالسا، شۇنىڭ بىلەن مەن زەمزەمگە سۇ، مۇشۇنداق سۇ بېرىپ، ئۇ ئادەم سۇغارمىسام بولمايتتى، دېگەندىكىن پەيغەمبەر بۇ ئادەمگە نېمە قىلغان؟ رۇخسەتچۇ بەرگەن، دەيدۇ. يەنى، زۆرۈرىيەتسىز مىنا كېچىسىنىڭكى ئۆزىدە مىنانىڭكى سىرتىدا يېتىپ قوپۇش، قونۇپ قېلىش دۇرۇسچۇ ئەمەس. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى. نېمىگە؟ ساقايىگە. ساقاياتىل ھاج، ھاج. يەنى ھەج قىلغۇچى ئادەمنى زەمزەم سۈيى بىلەن نېمە قىلىش؟ سۇغۇرۇش. يەنى سۇ بېرىش. مانا مۇشۇ ئىشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېلىپ، تەس-تەسقا سۇغۇرۇشنى تەلەپ قىلدى. ماڭىمۇ زەمزەم سۈيى بېرىڭلار دەپ دېدى. دېگەندىكىن دېدى ئىبن ئابباس، دېدى ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىب، يا پەزل، يەنى ئۆزىنىڭ ئوغلى ئىكەن. ئىزھەب ئىلە ئۇممىك. ئاپاڭنىڭ قېشىغا بېرىپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا ئۇ ئاپاڭنىڭ قېشىدا بىر قاچا بار، شۇ قاچىنى ئەكەل. ئايرىم بىر قاچا بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قاچىنى ئەكىپ، شۇ قاچىغا بىز، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇ، زەمزەم سۈيى قۇيۇپ بەردى، دەپتۇ. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىسقى، ئىسقىنى دېدى. مانا سۇغا ئۇ يەرگە بېرىپ، باشقا بىر قاچا ئەكەلمىسەڭ، بۇ نورمال قاچا بەر، دېدى. دېگەندىن كېيىن، ئۇ ئابباس دېدىكى، يا رەسۇلاللا، جەزمەن بۇ ئادەملەر ئۆزىنىڭ قوللىرىنى قاچا ئىشىككە قىلىپ قويدى ئەمەسمۇ؟ قوللىرىنى قاچىنىڭ ئىشىكىگە تىقىپ مۇشۇنداق قىلىپ قويدى. بۇ قاچىسى ئىسسى قانداق بولىدۇ؟ دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىسقىنى، ماڭا سۇغا، سۇ بەر، مەن زەمزەم سۈيى بەر دېدى ئاشۇ قاچىدا. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ سۇدىن ئىچتى. ئىچىپ ئاندىن كېيىن زەمزەمنىڭ قېشىغا كەلدى. قارىغان چاغنىڭ ئۆزىدە زەمزەمنىڭ سۈيىنى چىقىرىپ باشقا بىر يەردە بېرىپ، ئەمدى ئۇ چاغدا شۇنداق بولىدۇ، قىلماي، قۇدۇق بولغاندىن كېيىن تارتىپ ئەكىپ قويىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن زەمزەمنىڭ قېشىغا كەلدى. ۋاھالەنكى ئۇلار نېمە قىلىۋاتىتتى؟ مانا سۇ تارتىۋاتىتتى ۋە سۇ تارتىش ئىشى ئىشلەۋاتىتتى. ھە دەپ سۇ تارتىپ مۇشۇنداق قىلىۋاتىتتى. قاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىئمەلۇ، سىلەر ئىشلەڭلار. مۇشۇ سۇ سۇغۇرۇش ئىشىنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار؟ ئىشلەڭلار. جەزمەن سىلەر ناھايىتى ياخشى ئىشنىڭ ئۈستىدە، ياخشى ئىشنىڭكى ئۈستىدە سىلەر، دېدى. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لەۋلا ئەن تۇغلەبۇ. ئەگەر غالىب كېلىنىش، سىلەر غالىب كېلىنىدىغان ئىش بولمىسا، يەنى ئىككىنچى ئادەملەر سىلىنىڭكى ئورنىغا بېسىۋېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلدى دەيدىغان ئىشتىن قورقۇنچ بولمىغان بولسا ئىدى، مەنمۇ سىلىدەك ھەر ئاينا قۇدۇققا چۈشۈپ، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا ئاغامچىنى مەن مۇشۇ يەرگە قويۇپ، ئاندىن كېيىن يەنى ئۆزىنىڭ گەدىنىگە دەيدۇ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە گەدىنىنىڭ مۈرىسىگە تارتىپ، مۇشۇنداق تارتىپ ئەچىقىدىغان ئوخشايدۇ، قارىغان چاغنىڭ ئۆزىدە. مەن مۇشۇنداقچۇ قىلىتتىم. مەن مۇشۇنداق قويسام، ھو، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن دەپ، ھەممە ئادەم يۈگۈرۈپ كېلىپ، ئاندىن سېنىڭ ما ۋەزىپەڭنى، خىزمىتىڭ ئۇ سېنىڭدىن ئېلىۋالىدۇ. مەن مۇشۇ ئىشنى قىلمىغان بولسام، مەن ئۆزەم كىرىپ، ئۆزەم سۇنى ئۆزەم ئېلىپ، ئۆزەم ئىچىپ، تارتىپ مۇشۇنداقچۇ قىلىتتىم، دېدى، دەيدۇ. ئەمدى ھازىر زەمزەم قۇدۇقى ھازىر يوق، ھەرەمنىڭكى شۇ كەبىنىڭكى ئەتراپىدا، ئەسلى كەبىنىڭكى شەرق تەرىپىدە، ئاشۇ يەردە، 10-20 يىلنىڭكى ئالدىدا ئاشۇ يەردە زەمزەم قۇدۇقى دەپ ئىچىگە كىرىپ، مۇنداق بىر كىرىدىغان بىر جاي بارتى. شۇ يەرگە كىرىپ، ئادەملەر شۇ يەرگە ئىچىپ قىلىتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سىرتتا مەن ھەر يەردە ھېلىقى سۇ قاچىلاپ قويغان نەرسىم بولسىمۇ، ئا يەردە بارتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھەرەمنى كېڭەيتىمىز، مەسچىتنى دەپ، رەتلەيمىز دەپ، ئۇ يەرنىڭ ھەممىنى ئېتىپ تۆپىنى. ھازىر زەمزەمنىڭكى سۈيىنى ئالاھىدە ياساپ، ئۇنى تۇرۇبىلىق قىلىپ، ئۇ تۇرۇبىنىڭكى نېمىسى ھەرەمنىڭ ئەتراپىدا، ھەتتا ھەرەمنىڭ ئەتراپىدا 5-6 كىلومېتىر يىراقتا كۇدەيگە ئاپىرىپ، ئۇ يەر شۇ يەردە قاچىلاپ چىقىرىدىغان مۇشۇنداق ھالەتكە قىلىۋاتتى ئەمدى. ناھايىتى ئاسان بۇ ئىشنى قىلدى. بولمىسا زەمزەم قۇدۇقى ئاشۇ ماقام ئىبراھىمنىڭكى شەرق تەرىپىدە. ئاشۇ يەردە قۇدۇق ئاستى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇدى پېشىننى، پېشىننىچۇ ئوقۇدى ۋە ئەسىر ۋە نامازشامنى، خۇپتەننى ئوقۇدى. ئاندىن كېيىن مانا ئۇخلىدى، بىر ئۇخلىماقلىقى مۇھەسسەب، تاشلىق بىر جايدا نېمە قىلدى؟ ئۇ يەردە مانا، ئۇ يەردە ئۇخلىدى. ئاندىن كېيىن مىندى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيتۇللاغا نېمە قىلدى؟ مىندى، ئۇ تاۋاپ، بەيتۇللانى تاۋاپ قىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنادا تۇرۇپ بولغاندىن كېيىن، مانا 3 كۈن، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا قايتقان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ، يەنى ھەرەم بىلەن مىنانىڭ ئارىلىقىدا مۇھەسسەب دەپ بىر جاي بار. ئەبتەھ دەيدۇ، بۇتھا. بۇتھا مەككە دەپ. ئاشۇ تاشلىق جاي دېگەن مۇھەسسەب دېگەن، ھاسەب دېگەن تاشلىق. ئاشۇ ئۇششاق تاشلىق جاينىڭكى ئۆزى ئىكەن. ئاشۇ يەردە چۈشىدىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاشۇ يەردە چۈشۈپ، ئاندىن ئۈچ ناماز، تۆت ناماز ئاشۇ يەردە ئوقۇپ، ئاندىن كېيىن مۇشۇ ھەرەمگە قايتتى دەيدۇ. ئەمدى ھەجدىن قايتقان ۋاقتىمىزدا نەپەر دەيدۇ. مانا ئاشۇ قايتقان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ شەكىلدە قايتىشنىڭكى ئۆزى بەزى ئۆلىمالار سۈننەت دەيدۇ. بەزىلەر ياق، سۈننەت ئەمەس دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قايتىش ئاشۇنداقچۇ كېلىپ قالغانتى. ئانداق بولغاندىكىن، مانا شۇ مىنادىن قايتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئا يەردە بىر يېتىۋېتىپ، ئۇنداق قايتمىسىمۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئابدۇلئەزىز ئىبن رەبىئ رۇبەيتتىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئابدۇلئەزىز. سورىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدىم مەن، خەۋەر بەرگىن سەن ماڭا بىر شەيئىنىكى سەن ئۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدىڭ؟ ئەقلىڭگە ئېلىۋالدىڭ. يەنى ئەقلىڭنى ساقلاپ قالدىڭ. مانا قەيەردە ئوقۇغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام پېشىننى تەرۋىيە كۈنى؟ يەنى 8-كۈنى پېشىننى نەدە ئوقۇغان؟ دېدى. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنەس دېدىكى، مىنادا ئوقۇدى دېدى. زادى پېشىن مىنادا ئوقۇيمىز يەنە. دېدىم مەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەسىرنى نەپەر كۈنى، يەنى مىنادىن قايتقان كۈنى، يەنى 13 كۈن ھايات تۇرىمىزغۇ ئەمدى. 11، 12، 13. مانا 3 كۈن پائالىيەتنى شەيتان تاشلاپ بولغاندىن كېيىن قايتىدىغان كۈن نېمە؟ نەپەر كۈن. مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسىرنى نەدە ئوقۇغان دېسەم، دېدى، بۇ ھېلىقى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبتەھ، مۇھەسسەب، يەنى بەتھا. ئەبتەھ دېگەن يەردە ئوقۇغانتى، دېدى. ئاندىن كېيىن دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىپئەل كەما يەپئەلۇ ئۇمەرائۇك. قىلغىن سەن قانداقكى سېنىڭكى ئەمىرلىرىڭ قىلىدۇ. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قىلدى دەپ ئەمىرىڭگە قارشى چىقىپ، ئاندىن كېيىن ئەمىر ئۇ چاغدا ئاپىرىپ سېنى تۇتۇپ سولاپ مۇشۇ يەردە قىلىدىغان ئىش بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەبتەھتە، يەنى مۇھەسسەب دېگەن جاينىڭ ئۆزىدە ئۇنداق چۈشۈشنىڭكى ئۆزى ئۇنداق مۇھىم بىر ئىش ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن ئەمىرلىرىڭ نېمە دېگەن بولسا، ھەجگە مەسئۇل بولغان ئادەم، سەن شۇنداق شەكىلدە شۇ قىلغىن، دەيدۇ. يەنە دېمەك، مۇشۇ مۇھەسسەب بولغان، يەنى مۇشۇ ئەبتەھ دېگەن يەرگە مانا شۇ 3 كۈن مىنا تۇرۇۋاتقاندىن كېيىن مەككىگە قايتقان ۋاقىت ئۆزىدە ئۇ يەردە تۇرۇشنىڭكى ئۆزى سۈننەتچۇ ئەمەس. بۇ ئەنەس مالىك رەزىياللاھۇ تائالانىڭ كۆز قارىشىچە. ئەمما ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ كۆز قارىشىچە ئۇ يەردە تۇرۇشچۇ كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننەت دەرىجىدە شۇڭا ھەجنىڭكى پائالىيىتى قىلىپ چۈشكەن دەيدۇ ئەمدى. ھازىر ئەمدى ئۇ يەرنى ئوقۇيمىز، ئوقۇمايمىز. ھازىر، ۋاي، ئاشۇ 12-كۈنى، 13 كۈن ساقلىمايلا، ئاپىرىپلا، ئاشۇ قايتىپ كېلىدىغان ئىش بارتىغۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، مانا ئەبتەھكە چۈشۈش ئەمەس، سۈننەت ئەمەس. يەنى مۇھەسسەب دېگەن جايغا چۈشۈش. گەپ شۇ ئەمەس، چۈشكەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جايغا چۈشكەن. نېمە ئۈچۈن؟ چۈنكى مانا شۇ يەرگە چۈشۈش بولغان ئىدى، بەك كەڭرىچىلىك بولغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىش ئۈچۈن قاچانكى شۇ مەككىدىن چىقىپ قالسا. يەنى مىنادىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەبتەھ دېگەن ئاشۇ يۆنىلىشتىن شۇنداق چىقىشنىڭ ئۆزى بەك ئاسانتى. ئاسان بولغاندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبتەھ دېگەن يەرگە چۈشكەن. ئەمما ھەجنىڭكى بىر سۈننەت شەكلىدىچۇ ئەمەس دەپ قارايدىكەن ئائىشە. يەنە ئائىشە ئەمدى دېدى، مەن ئېھرام باغلىدىم مەن تەنئىمدىن ئۆمرىگە. پەس كىردىم مەن. شۇ ئۆمرىدىن قىلىپ، ئاندىن كېيىن كىرىپ، شۇنىڭ بىلەن ئۆمرىمنىڭ قازاسىنى شۇ قىلدىم. ۋە مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبتەھتە نېمە قىلغان؟ كۈتكەن. مانا ئەبتەھ. مانا ئەبتەھ دېگەن جاي شۇ، شۇ يەردە كۈتۈپتۇ. ھەتتاكى مەن ئۆمرىدىن نېمە قىلدىم؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پارىغ بولدۇم. شۇنىڭ بىلەن ئادەملەرنى مانا يۆتكىلىپ كۆچۈشكە، يەنى مەدىنەدىن كېتىشكە نېمە قىلدى؟ بۇيرۇدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆتتى، بەيتۇللانىڭكى قېشىدىن ئۆتۈپ، بەيتۇللانىڭكى ئۆزىنى مانا بامدات نامىزىنىڭكى ئالدىدا نېمە قىلدى؟ تاۋاپ قىلدى. تاۋاپ ۋىدا. ھەتتاكى ئاندىن كېيىن چىقتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە نېمە قىلغانتى؟ چىققانتى. تاۋاپ ۋىدا قىلىپ، ئاندىن كېيىن مەدىنىگە كەتكەنتى دەيدۇ. مانا مۇشۇ ھەدىس دەيدۇ ئىمام تەبرىزى. تاپالمىدىم مەن بۇ ھەدىسنى شەيخەيننىڭ رىۋايىتىدە، بەلكى ئەبى داۋۇدنىڭكى سەل ئوخشىماسلىق بىلەن ئاخىرىدا مۇشۇنداق تاپتىم. ئىمام بەغۋى مۇشۇنداق قويۇپتۇ. ئاشۇ بىرىنچى پەسلى بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي، مۇسلىمنىڭكى رىۋايىتى بۇ ھەدىس سەل ئوخشىمايدىكەن، ئەمما ئەبۇ داۋۇدنىڭكىدە ئوخشاپ قالغان نېمىسى بار دەپتۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى ئىبن ئابباس، بىرتى ئادەملەر قايتتى ھەر تەرەپتىن. يەنى ئاشۇ ھەجدىن قايتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مىنادىن قايتقان ۋاقىت ھەر تەرەپتىن قايتىپ ئۆزىنىڭ ئۆيىگە مۇشتاق كېتىشتى. كەتكەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا يەنفىرەننە ئەھەدۇكۇم، سىلىنىڭ بىرىڭلار قەتئىي قايتمىسۇن، ھەتتاكى بولسۇن شۇ ئادەمنىڭكى مانا ئەھدىنىڭكى، يەنى قوشۇشنىڭكى ئەڭ ئاخىرى بەيت بولسۇن. ھەممە ئادەم بەيتۇللاغا كىرىپ، مانا تاۋاپ قىلىپ، ئەڭ ئاخىرقى قوشۇشنىڭ ئۆزى كەبە بولسۇن، دېدى. لېكىن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا يەڭگىل قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تاۋاپ ۋىدانى نېمىدىن؟ ھەيز كۆرۈپ قالغان ئايالدىن. شۇ قايتىدىغان ۋاقتىمىزدا ئەمدى شۇ بىللە بارغان ئايالنىڭ ئۆزى ھەيز كۆرۈپ كەپتۇ. ھەيز كۆرگەن ئايالنىڭ ئۆزى تاۋاپ قىلسا بولمايدۇ يەنى. قىلمىغان ۋاقتىمىزدا ئەگەر قالغان تۇغقانلىرى قايتىدىغان ئىش قىلىپ قالغان بولسا، دەرھال شۇ چاغنىڭ ئۆزىدە، ھەيز كۆرۈپ قالغان ئايالنىڭ ئۆزى مانا تاۋاپ ۋىدا قىلمايلا قايتسا شۇ بولىدۇ دەپ يەڭگىللەشتۈرگەنتى دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، ھەيز كۆرۈپ قالغان ئىدى سەپىيە قايتىدىغان كۈنى. مانا مەككىدىن مەدىنىگە قايتقان كۈنى مانا ھەيز كۆرۈپ قالغان ئىدى. كۆرۈپ قالغاندىكى بۇ ئايال دېدىكى، ما ئارانى ئىللا ھابىسەتۇكۇم. مېنى سىلەر پەقەت سىلىنى توختىتىپ قويدى دەپ كۆرىمەن. يەنى مەن مۇشۇنداق كۆرۈۋاتىمەن، ئۆزۈم ئۇقۇپ قالدىم، ھازىر ھەيز كۆرۈپ قالدىم، مەن سىلىنى توختىتىپ قويىدىكەنمەن، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەقرا ھەلقا. يەنى سىزنىڭكى ئۆزىڭىز ھالاك بولۇپ كەتسۇن، سىزنىڭ چېچىڭىز چۈشۈپ كەتسۇن. بۇ ئەرەبلەرنىڭ ئاشۇنداق دەيدىغان بىر ئادىتى ئىكەن. بىر ھېلىقى ئۆزىنىڭكى رەسمىي ھېلىقى ئانداق مەنىسىنى، رەسمىي نېمىسىنى ئىرادە قىلماي، مۇنداق دەپ قويغان بىر ئادەتكەن. ئادەت بولۇپ پەيغەمبەر ئاشۇنداق دەپتىكەن. ئەتەفتە يەۋمەن نەھرى، مانا سىز نەھر كۈنى تاۋاپ قىلغانمىتىڭىز؟ يەنى ئاشۇ زىلھىججىنىڭكى 10-كۈنى تاۋاپ ئىپازەت قىلغانمىتىڭىز؟ دېدى. دېگەندىكىن دېيىلدى، ھە، دېگەندىكىن ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قايتىڭ. ئۇچە تاۋاپ ۋىدا قىلمىسىڭىزمۇچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئىككىنچى پەسىل. ئەمر ئىبن ئەھۋەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەمر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ ھەججەتۇل ۋىدادا، ئەييۇ يەۋمىن ھازا، قايسى كۈن بۇ؟ دېگەندىكى دېدىلەر ئۇلار، يەۋمۇل ھەججىل ئەكبەر. بۇ بۈيۈك ھەجنىڭكى كۈنىدۇر، دېدى. قارىغان چاغنىڭ ئۆزىدە جۈمە كۈنى توغرا كېلىپ قالغان كۈنكەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن سىلىنىڭكى قېنىڭلار، مېلىڭلار، ئابرۇيۇڭلار سىلىنىڭكى ئوتتۇراڭلاردا ھارامدۇر. قانداقكى سىلىنىڭكى مۇشۇ كۈنۈڭدە، مۇشۇ شەھىرىڭدە مانا ھارامچۇ بولغاندەك. يەنى سىلىنىڭكى مۇشۇ كۈن، مۇشۇ شەھەرنىڭ ئۆزى قانداق ھۆرمەت، ئۇلۇغ بولغاندەك، مۇقەددەس بولغاندەك، سىلىنىڭ قېنىڭلار، مېلىڭلار، ئابرۇيۇڭلار ئۆز ئوتتۇرىڭلار شۇنداق مۇقەددەس. ئۇ چاغدا بىر-بىرسىنى سۆكۈپ، بىر-بىرسىنىڭ مېلىسىنى ئېلىپ، ئوغرىلاپ، ھاقارەت قىلىپ، كەمسىتىپ، مۇشۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ، دېدى. دىققەت قىلىڭلار، ھېچقانداق بىر ئادەم بىر جىنايەتكىچۇ، بىر جىنايەتچۇ قىلمىسۇن. جىنايەت قىلىپ قالغان بولسا، ئۆزىنىڭكى زەرىرىگە بولىدۇ. مەيلى ئۇ ئادەم ھاراق ئىچسۇن، ئوغرىلىق قىلسۇن، زىنا قىلسۇن، بۇنىڭكى جىنايەتنىڭكى ئاساس زەرەر تارتىدىغان تەرىپى ئۆزى. ئاللا زەرەر تارتمايدۇ، پەقەت ئۆزىگىچۇ قارىتىلغان گەپ بۇ. ئۆزى جازالىنىدۇ، ئۆزى ئاندىن كېيىن زىيان تارتىدۇ. ۋە ھېچقانداق بىر جىنايەتچىسى ئۆزىنىڭ بالىسىغا نېمە قىلمىسۇن، جىنايەت قىلمىسۇن. بالىسىنى ئۇرۇپ ھەقسىز، ئۇ چاغنى تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇ ھەق باقماي، تەربىيەلىمەي، ئۇنداق تاشلىۋاتقان ئىشنىچۇ قىلمىسۇن. ۋە تۇغۇلغان بالىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاتىسىغا نېمە قىلمىسۇن، جىنايەت قىلىپ، ئۇ چاغنىدا ھۆرمەتسىزلىك قىلىپ، ئۇنى باقمايدىغان، ئۇنى قالمايدىغان، قاقشىتىدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلمىسۇن. ئاگاھ بولۇڭلار، جەزمەن شەيتان، جەزمەن نائۈمىد بولدى شۇكى، شەيتانغا، مانا سىلىنىڭكى شەھىرىڭدە، مۇش شەھىرىڭدە ئىبادەت قىلىشتىن مەڭگۈ نېمە بولدى؟ نائۈمىد بولدى، يەنى ئۈمىدسىزلىنىپ كەتتى. ھە، ئەمدى بۇنىڭدىن كېيىن ئەرەب يېرىم ئارىلىدا ماڭا ئىبادەت قىلىدىغان، يەنى بۇتقا، يەنى شىرك، ئاشۇ لاتتا، ئۇززا دەپ ئاشۇ نام ئاستىدىكى، يا ئۇ باشقا بىر نامدىكى بۇتقا ئىبادەت قىلغان بۇ بۇتپەرەسلىك ئىش ھازىر ما يەردە ئەرەب يېرىم ئارىلىدا ئەمدى نېمە بولدى؟ تۈگىدى. شەيتان بۇنىڭ نائۈمىد بولدى. بۇ يوق، ئەمدى بۇندىن كېيىن بولمايدۇ. بۇ يەردە بولمايدۇ. لېكىن جەزمەن بولىدۇ، شۇ شەيتانغا بويسۇنۇش بولىدۇ. ئانداق بىر ئىشتىكى سىلەر مانا كىچىك سانايسىلەر، سىلىنىڭكى نېمىلىرىڭدىن، ئەمەللىرىڭدىن. سىلىنىڭكى ئەمەللىرىڭلار قۇرئان ھەدىسقا مانا مۇۋاپىق، ئۇ كىچىك، قانداق ئەمەل بولسا بىر ئەمەلنى سىلەر نېمە قىلىپ قالسا كىچىك سانايسىلەر. كىشى ۋاي ياققا نېمە بولدىكەن، بۇ كىچىككىنە ھېچنېمە بولمايدۇ، سۈننەت يا مۇستەھەب نېمە بوپتىكەن، يا ۋاجىپ پەرز ئەمەسكەنغۇ، يا ھەدىس بىر خاتا قىلىپ قويسا نېمە بولىدىكەن دەيدىغان ئىشنىڭكى ئۆزىدە سىلەر شۇ توغرىدا شەيتانغا ئەگىشىپ قالىسىلەر. شەيتان نېمە قىلىدۇ؟ شۇنى كۆرسىتىپ، ياقا بىر خاتا قىلىپ قالسا ئىنسان بولغان نېمە بولىدۇ؟ قىلىپ قويا ئۇ گۇناھ ئىشنى. يا غەيۋەت قىلىپ قالساڭ، كىشىنىڭ ھەققىنى يېۋالساڭ، ئۇ چاغدا مۇنداق قىلىپ قويساڭ نېمە بولىدىكەن دەيدىغان ئىشتا سىلەر شەيتانغا بويسۇنۇپ قالىسىلەر. بۇ ئىش بولىدۇ دەيدۇ. ھازىر بولۇۋاتقان ئىش شۇ ئەمدى. شۇ پاسىق بولۇشى مۇسۇلمان مەن مۇئمىن دەپ تۇرۇپ، يالغانچى، كاززاپ، ئالدامچى، مۇشۇنداق كىشىنىڭ ھەققىنى يېۋالىدىغان، مۇشۇنداق بىكاتالەت، مۇشۇنداق خار، زەبۇن، مۇشۇنداق ھالەتنىڭ بولۇشى نېمە ئۈچۈن بۇ؟ شەيتان. ئەسلى قۇرئانى كەرىم مۇشۇنداق ھارام دەپ تۇرسىمۇ، بىردەم تىللاۋاتقان، بىردەم ھاقارەت، خەقنىڭ مېلىنى يەۋاتقان، ئىچىۋاتقان، غەيۋەت شىكايەت قىلىۋاتقان، مانا ئەمرى بويسۇنمايۋاتقان، بۇ زۇلۇمغا قارشى تۇرغان نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن مۇنداق بولىدۇ؟ شەيتان ئۇنى، ھاي ياقا، ئۆزى ناھايىتى ئەقىللىق كۆرسىتىپ، كۆرسە، مەن چىقسام بولمايدۇ، ئۇ دېگەن ئەخمەقلار ئۇلار، مەن پۇل تاپسام بولىدۇ. ئۇ دېگەن ئۆزى جانىنى سەپەرۋەر، ئۇ بۇ جاپادا تارتىپ، ئۇنى دېگەن مۇشۇنداق ھاقارەت قىلىپ، بىز تاپقان پۇلنى يەپ، مۇشۇنداق قىلىدۇ دەپ، ئانى كۈشكۈرتۈپ، ئاندىكى ئۇ ئادەمنى ئانداق قىلىدۇ. بۇنىڭغا ئۇ ئادەم نېمە قىلغانلىق ئۇ؟ بۇ ئادەم ئۇ شەيتانغا بويسۇنغانلىق. شۇ شەيتانلىق بويسۇنغانلىق بولغان ئۈچۈن بىزنىڭ ئەھۋالىمىز مۇشۇ. پۇلدارنىڭ ئۆزى مەغرۇرلۇقى پۇلنى بەرگىلى بولمايدۇ. ئىش قىلما دېگەن گەپنىڭكى ئۆزى بۇنىڭ پۇل كېلىدۇ. ئۇنى ئۇ ئادەمنى كەمسىتىدۇ. ياقى بۇ ئەخمەقلەر بۇلار، دۆت. بۇ نېمە دىننى ئوقۇدۇم دەپ ئاپىرىپ، بۇ ئۆزىنى ئاپىرىپ، خىتاي دېگەن مۇشۇنداق كاتتا، شۇنداق نېمە تۇرسا، ئاپىرىپلا ئاشۇ تۈمىگە ئۆزىنىڭ كاللىسىنى ئۈسكەنلىك ئەمەسمۇ بۇ؟ بۇ قانداق گەپ بۇ؟ ئاشۇ ئۆزى سىڭغان نان مۇشۇنداق يېسە بولمامدۇ دەپ، بىچارىنى شەيتان ئاشۇنداق مەن ئازدۇرۇپ، ئاشۇ يەردە بويسۇنىدۇ. بوي سېلىپ، ئاندىن كېيىن قانداق ھاقارەتلىك كەمسىتىدۇ. ئۇنى ئىش قىلمايدۇ، ئۇ دېگەننى ئۇ مۇنداق يۆگىنىۋېلىپ، بېشىغا بىر نەرسە قىلىپ، بىزگە مەدەنىيەت مۇنداق دەپ تېخى. ھا، ئۇنى دەيدۇ كۆڭلىدە ئۇ. شۇنىڭ بىلەن شەيتان مانا شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ شۇنىڭغا رازى بولىدۇ. ئەمدى مۇشرىك قىلالمايدىكەنمەن، دىندىن چىقىرالمايدىكەنمەن، ئەمما مۇشۇنداق قىلىپ ئۆزىنىڭ دىندا بەركىتىلگەن ئىشنىڭكى ئۆزىنى ھاقارەتلەپ، كىچىك كۆرسىتىپ، مۇشۇنداق قىلىپ بەرسەم، ھە، مۇشۇنى ئىشلىۋالسام قان بولدى دەپ شەيتان بۇنىڭغا رازى بولىدۇ. بۇ ئىش بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمەلىيەت شۇنداق بولۇۋاتىدۇ ھازىر. ئەمەلىيەت بولۇۋاتىدۇ. بۇ مۆجىزە. رابىي ئىبنى ئەمر ئىبنى ھۇزەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ رابىي، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا خۇتبە ئوقۇيدۇ ئادەملەرگە مىنا كۈنى، ئۇ بىر زاماندىكى مانا كۆتۈرۈلدى زۇھا. مانا زۇھا، يەنى زۇھا ۋاقتى چىقىدىغان كۈننىڭ ئۆزى، زۇھا ۋاقتى بولغان ۋاقىت ئۆزىدە خۇتبە ئوقۇدى. مانا بىر قېچىنىڭ ئۈستىدىكى شەھبا. ئاق بىلەن قارا ئارىلاشقان، يەنى، شۇ ئاققا مايىلراق مۇشۇنداق بىر تۆگىنىڭ ئۈستىدە تۇرۇپ مانا خۇتبە ئوقۇدى. ۋە ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا مانا دەپ بېرىۋاتىدۇ، ئىبارەت كەلتۈرۈۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا دېگەن بولسا، بۇ گەپنىڭ ئۆزىدە مىكروفون يوق ئۆز ۋاقتىنىڭ ئۆزىدە. بىر ئادەمنىڭ ئاۋازى بەك بولسا، بىر 50-60 مېتىر، 100 مېتىر يېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەلى رازىياللاھۇ ئاۋازى بەكرەك چىقىدىكەن. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى قالغان ئادەم يەتكۈزۈپ مۇشۇنداق قىلىۋاتىدىكەن. ۋە ئادەملەر بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپىنى ئاڭلاپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئولتۇرغۇچى ۋە ئۆرە تۇرغۇچىنىڭ ئوتتۇرىسىدا. ئولتۇرغانلىمۇ بار، ئۆرە تۇرغانلىمۇچۇ بارتى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ مىنا كۈنىنىڭ ئۆزى خۇتبە ئوقۇش نېمە ئۇ؟ ئۇمۇ بىر سۈننەت. شۇڭا ھەجنىڭكى نېمىسىدە، تەرۋىيە كۈنى، ئۇ بىر تەرۋىيە كۈنى ئالدىدا بىر خۇتبە ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن تەرۋىيە كۈنى، ئۇنىڭدىن كېيىن، 10-كۈنى، ئۇنىڭدىن كېيىن نەھرى كۈنى، تۆت دانە خۇتبە ئوقۇيدىغان ئىش بار. ئائىشە ۋە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلغان شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېچىكتۈردى، تاۋاپ زىيارەتنى يەۋمۇن نەھرىدىكى كېچىگە كېچىكتۈرگەنتى، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ بىر رىۋايەت، بۇ قانداق بولغان بىر رىۋايەت؟ تۆۋەندە كېلىدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلغان شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۇنىڭدا بۇ ئىككىيلەن رىۋايىتىدە تاۋاپ، زىيارەتنىڭكى ئۆزىنى، يەنى تاۋاپ ئىپازەتنى، ئاشۇ 10-كۈندىكىگە، مانا كېچىگە كېچىكتۈردى دەيدۇ. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاي 10-كۈنى ئەنە شۇ قۇربانلىق قىلىپ نېمە قىلىپ بولغاندىن كېيىن دەرھاللىقلا مانا مەككىگە كىرىپ، مەككىدىن ئاندىن تاۋاپ ئىپازەت قىلىپ، ئۇ يەردە مانا مەدىنە نېمىگە، مىناغا كەلگەنلىكى، ئۇ يەردە ئەسىر ۋە باشقا ناماز شۇ يەردە ئوقۇغانلىقى رىۋايەت قىلىنىدۇ. ئەمما مانىدا مۇشۇنداق رىۋايەت قىلىندى ئەمدى. بۇ نېمىشقا ئۇنداق بولۇپ قالغانتى دېسە، مۇھەددىس ئالىملار بۇنى تەتقىق قىلىپ باشقا بىر نېمە قىلىدۇ. مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىش شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا رەمل قىلمىدى. بىر يەتتە تاۋاپنىڭ ئىچىدىكى قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدا. يەنى تاۋاپ ئىپازەت قىلغان يەتتە دانە تاۋاپ قىلىمىزغۇ، شۇ تاۋاپنىڭكى ئۆزىدە رەمل قىلىش ئىش بولمىغان. رەمل قىلىش، تاۋاپى زىيارەت قۇدۇم بولغان، ئاش بىرىنچى قېتىم كەلگەن تاۋاپنىڭ ئۆزىدە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى تاۋاپتا رەملى يوق. يەنى ئۈچ قاتار پوپوزلاپ مېڭىش يوق. تاۋاپ ئىپازەتتە مانا بۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى سىلىنىڭ بىرىڭلار مانا جەمرەتۇل ئەقەبە، يەنى 10-كۈندىكى، ھە، شۇ شەيتانغا تاش ئاتقان ئىشنى قىلغان بولسا، مانا ئۇ ئادەمگە ھەر قانداق شەي ھالال بولىدۇ. يەنى، بۇرۇن، مەسىلەن، ئەتىر ئىشلىتىشكە بولمايدىغان، ھېلىقى يىڭنە تىكىلگەن كىيىم تىكىشكە بولمايدىغان ئىشنىڭ ھەممىسى ھالال. ئېھرامنىڭ ئىچىدىكى ۋاقىتنىڭ ئىچىدە ھەممىسى ھالال بولىدۇ، لېكىن ئايال ھالال بولمايدۇ. كىشىگە ھالال بولغان بولىدۇ، ئەمما تاۋاپ ئىپازەت قىلغاندىكى چوڭ ھالاللىقتا چىقىدۇ، ئۇ چاغدا ئايال ھالال. يەنە بىر رىۋايەتتە ئەھمەدنىڭكى ۋە نەسائىينىڭ ئىبن ئابباستىن دېدى، قاچانكى ئاتسا سىلىنىڭ بىرىڭلار جەمرە ئەقەبىنى، 10-كۈنى، جەزمەن ئۇ ئادەم ئۈچۈن ھەر قانداق شەي ھالال بولىدۇ، لېكىن ئايال ھالال بولمايدۇ دېگەنتى، دەيدۇ. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم. تاۋاپ ئىپازە قايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى يومىنىڭكى ئاخىرىدىن. ئۇ بىر زاماندىكى پېشىننى ئوقۇدى. يەنى پېشىننى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام 10-كۈنى، مانا، يۇقىرىقى ھەدىستەك ئەمەس. تاۋاپ زىيارەت كېچىكىسى قالدۇردى دەيدۇ. مانىڭدا نېمە دەيدۇ؟ ئائىشەمنىڭ ئۆزىنىڭ رىۋايىتى. يەنى تاۋاپ زىيارەتنىڭكى ئۆزىنى، تاۋاپ ئىپازەتنىڭ ئۆزىنى شۇ كۈننىڭكى ئۆزىدە تاۋاپ ئىپازەتنى ئاشۇ ھەرەمدە قىلىپ، ئۇنىڭدىكى پېشىننى نەدە ئوقۇغان؟ مانا ئاشۇ، يەنى، پېشىن ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە قايتقان دەيدۇ. يەنى پېشىننىڭ ئۆزى قايتىپ ھەرەمدىن مىنا تەرەپ چىقىپ كەتكەن دەيدۇ. ئاندىن كېيىن قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىناغا. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنادا ئەييامۇ تەشرىق كۈنى نېمە قىلدى؟ كېچىلىرى تۇردى. كېچە، يەنى ئۈچ كېچە ئاشۇ يەردە ياتتى دەيدۇ ئەمدى. مانا ئاتىدۇ جەمرىنى، مانا ئاشۇ شەيتانغا تاشلايدىغان جايدىكى تاشنى قاچانكەن ئىككىنچى، ئۈچىنچى كۈندىكى، تۆتىنچى كۈندىكى ئىش يا، كۈن قارىلىغاندىن كېيىن ئاتىتتى. ھەر تاشنى مانا يەتتە، ھەر شەيتان تاشلىغان ئىشنىڭكى ئۆزى يەتتە قاتار تاش بىلەن ئاتىتتى. تەكبىر ئېيتتى ھەر تاش بىلەن. ۋە تۇرتى ئەۋۋالقىسى ۋە ئىككىنچىسىنىڭكى قېشىدا. يەنى بىرىنچى، ئىككىنچى شەيتانغا تاش ئاتقاندىن كېيىن، بىرىنچى ئاتقاندىن كېيىن، ئىككىنچى كەلگەن ئارىدا ئازراق تۇرۇپ دۇئا قىلىپ، ئاندىن كېيىن ئىككىنچى ئاتىدۇ، ئىككىنچى كېيىن ئۇنى دۇئا قىلىپ، مۇشۇنداق قىلىپ، ئۈچىنچى كۈندە ئۇنداق تۇرمايتتى. ۋە ئۇزۇن قىلدى قىيامنى، ۋە تەزەررۇ قىلىپ، ئاللاغا ئىبادەت قىلىپ، دۇئا قىلىپ، تۆۋە قىلىپ، مۇشۇنداق قىلاتتى. ۋە ئاتتى ئۈچىنچىنى، ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى كۈن تۇرماي، تۇرماي، ئۇتتۇرىچۇ كېتىپ قالاتتى، دەيدۇ. ئەمدى بۇ ھەجنىڭكى ئاساس ھەممىسى بۇ نېمە بۇ؟ بۇ تەئەببۇدىي. نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ ئەمدى بۇنى بەزى بىر سەۋەبنى دېسەكمۇ، لېكىن ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشتاق قىل دەپتۇ، ھەم پەيغەمبەر مۇشتاق قىپتۇ، بىز مۇشتاق قىلىمىز. بۇ. ئەبى بەدداھ ئىبن ئاسىم ئەدىدىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى، رۇخسەت بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۆگە باققۇچى كىشىلەرگە مېنى قويۇشقىچە نېمە قىلدى؟ مىنانىڭكى سىرتىدا، مىناغا كەلمەي، مىنانىڭكى سىرتىدىكى يەردە ئۆزىنىڭكى تۆگىلىرىنى بېقىش ئۈچۈن پادىشاھلارغا رۇخسەتچۇ نېمە قىلدى؟ رۇخسەتچۇ بەردى. شۇكى ئاتقايلار ئۇرا نەھر كۈنى. نەھر كۈنىنىڭكى ئۆزى بىز ئاتمىساق، ئاندىن كېيىن ئىككىنچى، ئۈچىنچى كۈنى ئاتمىساق يا ئۈچىنچى كۈنى كېپلا، ئاندىن كېيىن بىز ئانى بىر جۇغلاپ مۇشۇنداق ئېتىۋالساق، يا ئاندىن كېيىن جۇغلىسىلار ئۇلار، مانا نېمىنى ئىككى كۈننىڭكى تاش ئېتىشىنى يەۋمۇ نەھرىدىن كېيىن. يەۋمۇ نەھرىدىن كېيىن جۇغلاپ مۇشۇنداق قىلساق قانداق بولىدۇ دېگەن پەس ئاتقايلار ئۇنى ئىككى كۈننىڭكى بىرسىدە. مانا ئىككى كۈننىڭكى بىرسىدە ئاتقاي بۇ نېمە قىلدى؟ بۇنىڭغا رۇخسەت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى بۇنىڭدا يەۋمۇن نەھرىنىڭكى ئۆزىدە ئەسلى ئاتىدۇ بۇ ئادەم. ئۆزى بۇنى ئېتىپ بولغاندىن كېيىن ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈنى بولىدۇ. بۇنىڭدا ئەمدى بۇ ساھابىنىڭكى ئۆزى بەزى پادىشاھلار كېلىپ بۇنى سوراپتىكەن. بىز قوي باقمىساق بولمايدۇ. مۇشۇ تۆگىمىز باقمىسا بولمايدۇ دەپ. كەلدىكى پەيغەمبەر بۇلارغا رۇخسەت بېرىپتىكەن. شۇنداق بولغاندىكىن بۇلار، ئەڭ ئاخىرقى كۈنى كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئىككىنچى، ئۈچىنچى كۈنى كېلىپ نېمە قىلالماي، ئۇنى جۇغلاپلا شۇ كۈنى قىلغان. ئەمما زۆرۈرەت بولۇپ قالغان بولسا مۇشۇنداق، يا كېسەل بولۇپ قاپتۇ، يا بولۇپ قاپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ. ئەمما زۆرۈرەتسىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق جۇغلاپ، ئۇنداق ئېتىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا ئىككى كۈن نەھردىن كېيىن، نەھر كۈنىدىكى كېيىنكى ئىككى كۈن دەيدۇ. ئاتىدا ئۇلار ئىككى كۈننىڭكى بىرسىدە. مانا بۇنداق قىلسىچۇ بولىدۇ دەپ رۇخسەت بەرگەنتى دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.